بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب القنوت. بۇ قۇنۇت ئوقۇشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. قۇنۇت ئوقۇش. ئەمدى مانا ئالدىنقى دەرسىمىزدە ۋىتىر نامازنى ئوقۇش، قانچە رەكەتتىن ئوقۇش، قانداق ئوقۇش، قايسى ۋاقىتتا ئوقۇش دېگەنلىكنىڭكى ئۈستىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دەپ تەلىم بەرگەن، نېمە قىلغان، نېمە دېگەن. مانا بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئەسلى ۋىتىر نامازنىڭكى ئىچىدە بىر قۇنۇت بار ئەنە. مەيلى شافىي ياكى ھەنبەلىي مەزھەپتە بولسۇن، ياكى ھەنىفىي، مالىكىي مەزھەپتە بولسۇن، زادى بۇ ۋىتىر نامىزىنىڭكى ئۆزىدە بىر قۇنۇتنىڭكى بار ئىكەنلىكى ھەممىسى ئورتاق بىر نېمە ئۇ مەسىلە. ئەمدى ئانداق بولغاندىكىن بۇ يەردە قۇنۇت ئوقۇش ئەمدى. ئەمدى بۇ يەردە قۇنۇت دېگەن ئەسلى بۇنىڭكى لۇغەت مەنىسى ئەسلىدە ئىبادەت، يەنى بويسۇنۇش دېگەن بۇ مەنىنى بىلدۈرىدۇ. يەنە شۇنىڭدەك يەنە چۈش تۇرۇش، نامازدا ئۇزۇن تۇرۇش، يەنە گەپ قىلماسلىق، دۇئا قىلىش، زىكىر قىلىش دېگەن مانا مۇشۇ مەنىدىچۇ كېلىدۇ. يەنى قۇنۇتنىڭ مەنىسى ناھايىتى نېمە ئۇ؟ جىق. ئەمدى ما يەردىكى مەنى قۇنۇت ئوقۇشنىڭكى بابى دېگەن مەخسۇس نامازدا مۇئەييەن بىر دۇئا، زىكىرنى ئوقۇشنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. ئانداق بولغاندىكىن شۇ ۋىتىر نامازدا ياكى بەش ۋاق نامازدا ياكى بامداتتا ياكى خۇپتەندە مانا مۇشۇنىڭدا قۇنۇت ئوقۇش بولامدۇ، بولمامدۇ؟ ئۇ قۇنۇتنى قەيەردە، يەنى رۇكۇنىڭ ئالدىدىمۇ، كەينىدىمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدىغان باب بۇ؟ توختىلىدىغانچۇ باب. ئەمدى قۇنۇت ئوقۇش مەسىلىسىدىكى ئۆزىدە بىر قانچە ئوخشىمىغان مانا ئۆلىمالىرىمىزنىڭكى مانا كۆز قارىشى بار. بۇ ھەدىسكە ئاساسەن ھەم سەلەپلەرنىڭكى مۇشۇ قىلغان ئىشقا ئاساسەن دېيىلگەنچۇ گەپ. ئەمدى قۇنۇت ئوقۇشى بىر. قۇنۇت ئوقۇشنىڭكى ئۆزى شۇ ئوقۇلغان نامازدا، مەسىلەن، ۋىتىردىن باشقا، مەسىلەن، بەش ۋاق ناماز. مانا قۇنۇتنىڭكى ئۆزى بۇ رۇكۇنىڭكى ئالدىدا ئوقۇيمىزمۇ قۇنۇتنى، يەنى رۇكۇ قىلماي تۇرۇپ، ياكى رۇكۇ قىلىپ بولغاندىن كېيىن سەجدە قىلىشتىكى ئالدىدا مانا ئوقۇيمىزمۇ؟ بۇ بىر ئىختىلاپىي بولغان بىر مەسىلە. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مانا قۇنۇت ئوقۇماقچى بولساق، رۇكۇ قىلىشنىڭكى ئالدىدا نېمە قىلىمىز؟ ئۇنى ئوقۇيمىز ئەمدى. دۇئايى قۇنۇت دېگەندەك، يەنى مانا باشقا مەزھەپلەردە، يەنى كۆپىنچە مەزھەپلەردە، مەسىلەن، ئىمام شافىي، ئىمام ئەھمەد دېگەنلىدەك قاتارلىق مۇشۇ ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، رۇكۇ قىلىپ بولغاندىن كېيىن، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەپ بولغاندىن كېيىن نېمە ئوقۇلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە رۇكۇچۇ نېمە؟ دۇئايى قۇنۇتچۇ ئوقۇلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا مانا تۆت مەزھەپ، ھەر ئىماملارنىڭكى ئۆز ئالدىغا مانا تۆۋەندە ئوقۇماقچى بولغان ھەدىسچۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا ھەدىسلارنىڭكى ھەدىس كىتابلاردىچۇ بۇنىڭغا دەلىلچۇ بار. ئىككىنچىسى، مانا بۇ قۇنۇتنىڭكى ئۆزىنى، مانا قۇنۇتنىڭكى ئۆزىنى بۇ يىل بويى ئوقۇيمىزمۇ؟ مەسىلەن، ۋىتىردا ئوقۇپ قالساق، يىل بويى ئوقۇيمىزمۇ؟ ياكى بولمايدۇ، رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدىن كېيىن ئوقۇيمىزمۇ؟ بىز ھەنىپىي مەزھەپتە ۋىتىرنىڭكى ئۆزىنى، نېمە، دۇئايى قۇنۇتنىڭ ئۆزىنى يىل بويى ئوقۇيمىز ۋىتىردا. ئەمما رامىزاندىن كېيىن ئۇنىمۇ ئوقۇيمىز، يىل بويى ئوقۇيمىز دەيدۇ. مەسىلەن، قالغان مەزھەپتىكىلەر، مانا رامىزاننىڭكى 15ىدىن كېيىن، يەنى رامىزاننىڭكى 10ىدىن كېيىن مۇشۇنداق نېمە قىلىمىز دەيدۇ، ئوقۇيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئۈچىنچى ئوخشىمىغان گەپ. ئەمدى قۇنۇتنىڭكى ئۆزىنى، مانا بەزى رىۋايەتكە ئاساسەن بەش ۋاق نامازدا ئوقۇدى دېگەن گەپ بار. بەزى رىۋايەتتە بامداتتا ئوقۇيتتى، خۇپتەندە، نامازشەمدە دېگەن بار. ئانداق بولغاندىكىن بۇ قۇنۇتنىڭكى ئۆزىنى، مانا داۋاملىق بامداتتا ۋە مۇشۇ خۇپتەن، نېمە، مۇشۇ نامازشەمدە ئوقۇيمىزمۇ دەيدۇ. بىز پەقەت قۇنۇتنى مانا مۇشۇ نېمىدە ئوقۇيمىز؟ ۋىتىردە ئوقۇيمىز دەيمىز. ۋىتىردىن باشقا نامازدا ئوقۇمايمىز دەيمىز. ئەمما مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ بېشىغا مۇشۇنداق مۇھىم ئاپەت، مۇھىم مۇسىبەت ياكى بولمايدۇ چوڭ بىر ئالىم ياكى مەشھۇر بىر كىشى، يەنى كاتتا بىر زاتنىڭكى ئۆزى كاپىرلارنىڭكى قولىغا چۈشۈپ قېپتۇ. قولىغا چۈشۈپ قالغان بولسا ئەسىر ياكى تۈرمىگە، مۇشۇنداق چۈشۈپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بامداتتا بولامدۇ، مەسىلەن، پېشىندە بولامدۇ، مانا ئۇشۇ چاغدىكى ئۆزىدە قۇنۇت ئوقۇساقچۇ بولىدۇ. مانا قۇنۇت ئوقۇپ بىر ئاي ئوقۇيمىز، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلمايمىز؟ ئوقۇمايمىز. يەنى ھەر قانداق مۇسۇلمانلارنىڭكى بېشىغا ۋەقە چۈشكەن ۋاقىتتىكى ئۆزىدە، ئاندىن كېيىن نېمە ئوقۇيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قۇنۇت ئوقۇيمىز دەيمىز. ئەمما ئىمام شافىي ۋە قاتارلىق ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، مانا قۇنۇتنى داۋاملىق نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز دەيدۇ. ھازىرمۇ بۇلار شۇنداقچۇ ئوقۇيدۇ ئەمدى. مانا بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەردى. قاچانكى ئىرادە قىلسا، شۇكى دۇئا قىلغاي. بىر كىشىنىڭكى زەررىگە. يەنى بىر كىشىنىڭكى زەررىگە دۇئايى بەت قىلىشنى ئىرادە قىلسا. يەنى مەن مۇشۇنداق دۇئا قىلىمەن، دۇئايى بەت قىلىمەن دەپتۇ. يەنى ئۇ قانداق قىپتۇ؟ مەسىلەن، ئۇ كاپىر ياكى مۇناپىق ياكى بولمايدۇ مۇشۇنداق زالىملارنىڭكى ئۆزى مانا مۇسۇلمانلارغا ناھايىتى ئېغىر بالايىئاپەتچۇ يەتكۈزۈپتۇ. مانا ئېغىر كۈنگە قالدۇرۇپتۇ، زۇلۇم قىپتۇ، ئۇرۇپتۇ، سولاپتۇ. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە مانا دۇئا قىلماقچى بولغان بولسا، ئىرادە قىلماقچى بولسا، يەنى زەررىگە، ئاللا بۇنى ھالاك قىل، يوقات دېگەندەك. ياكى بىر ئادەمنىڭكى مەنپەئەتى ئۈچۈن، بىر ئادەمنىڭكى مەنپەئەتى ئۈچۈن، مانا دۇئايى قۇنۇتنى ئوقۇشنى ئىرادە قىلسا، يەنى بىر ئادەمنىڭ مەنپەئەتىكى، بىر ئادەم تۈرمىگە كىرىپ كەپتۇ، ئەسىرگە چۈشۈپ كەپتۇ. مانا مۇشۇنداق بىر ئەھۋاللارچۇ يۈز بېرىپتۇ. مانا ئۇنىڭكى قۇتۇلۇشى ئۈچۈن، مانا شۇ ئەسىرلىكتىن، مانا مۇشۇ ئىشلارنىڭكى قۇتۇلۇشى ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا دۇئايى قۇنۇتنى ئوقۇماقچى بولسا، قانداق قىلىتتى؟ مانا قۇنۇت ئوقۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇكۇدىن كېيىن. يەنى رۇكۇدىن كېيىن نېمە قىلتى؟ قۇنۇت ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بەزى رىۋايەتتە رۇكۇنىڭكى ئالدىدا ئوقۇيتتى دېگەن نېمە بار؟ رىۋايەت بار. ئەمدى رۇكۇدىن كېيىن قۇنۇت ئوقۇيتتى دېگەن مۇئەييەن بىر ناماز يوق. ما ھەدىستە ياكى ۋىتىردىن كېيىن، يا بامداتتىن كېيىن، ياكى نامازشامدىن كېيىن دېگەن ئۇنداق بىر نېمە يوق. مانا ئۇچۇ يوق، بۇ ئام. ئانداق بولغاندىن كېيىن ناماز ئوقۇپ قالسا، دېمەكچى بولغىنى، مەن ھەر نامازدا مەن مۇشۇنداق بىر ئىشلار، يەنى مۇشۇنداق بىر ۋەقە، مەن نېمە بوپتۇ، چوڭ بىر ئاپەت، چوڭ بىر ئىشلار مۇسۇلماننىڭ بېشىغا مۇشۇنداق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ. دېدى شۇ ئەبۇ ھۇرەيرە، قاچانكى دېسە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە، رەببەنا لەكەل ھەمد، ئاللاھۇممە ئەنجىل ۋەلىد ئىبنى ۋەلىد، سەلەمەت ئىبنى ھىشام، ئەيياش ئىبنى ئەبى رەبىئە، ئاللاھۇممە شتۇد ۋەتئەكە ئەلە مۇدەرە، ۋەجئەلھا سىنىنە كەسىنى يۈسۈفە. دېگەن مۇشۇ گەپنى دېسە، مېنى ئاشكارا قىلتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ دۇئانى نېمە قىلتى؟ ئاشكارىچۇ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئەمدى سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە رەببەنا لەكەل ھەمد دېدى. يەنى رۇكۇ قىلىپ بېشىنى كۆتەردى. يەنى سەجدە قىلىشنىڭكى ئالدىدا نېمە دەيتتى؟ ئاللاھۇممە ئەنجىل ۋەلىد ئىبنەل ۋەلىدى. ئى ئاللا، قۇتقازغىن سەن ۋەلىد ئىبنى ۋەلىد بولغان كىشىنى. يەنى ئەنجا يۇنجى ئىنجا دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ناقىس. بۇ ھېلىقى نەجا يەنجۇ دەيدىغۇ ئەمدى. شۇنىڭكى ئەپئەلە بابىدىن چىققان بۇ مەسدەر، نېمە، ئەمىر. ئانداق بولغاندىكىن ۋەلىد ئىبنى ۋەلىد. بۇ خالىد ئىبنى ۋەلىدنىڭكى مانا بۇ قېرىندىشى ئىكەن. مانا بۇ ئادەم كاپىر تەرەپتىن مۇشۇ ئۇھۇد ئۇرۇشىدىمۇ شۇ يەرگە قاتنىشىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئەسىرگە چۈشۈپ قالىدۇ. ئەسىرگە چۈشۈپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ كاپىرلارنىڭكى ئۆزى، مەككە مۇشرىكلىرى بۇ ئادەمنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن، يەنى پىدىيە بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم مەككىگە كېلىپ، شۇنىڭ مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئادەمگە دەيمەن. مەن مۇسۇلمان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەمگە دەيدىكى، مەسىلەن، مەككىنىڭكى ئادەملىرى، ۋاي سەن ئۇ يەردە، بۇ يەرگە مۇسۇلمان بولغان، ئاشۇ يەردە بولساڭ بولمامدۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن، مېنى مۇشۇنداق، بۇ ھېلىقى خەلقلەر، ئاشۇ يەردە قورقۇپ مۇشۇنداق مۇسۇلمان بولدىكى دەپ، مۇشۇنداق دەپ قالامدىكى دەپ، شۇڭا مۇشۇنداق دېدىم، دەيدۇ ئەمدى. مانا بۇ ئادەمنىڭ مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن جىق ئۇرۇشلارغا قاتنىشىپ، ناھايىتى جىق خىزمەت كۆرسەتكەن ئادەملەر، ساھابىلەر. ئۇنىڭدىن كېيىن سەلمەت ئىبن ھىشام. بۇ سەلمەت ئىبن ھىشام دېگەن ئەبۇ جەھلنىڭكى قېرىندىشى ئىكەن بۇما. بۇما شۇ، مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ، ئەبۇ جەھل شۇڭا بۇنى ئالداپ يۈرۈپ مەككىگە ئەكېلىپ، شۇڭا ئاپاڭ زادى سەن كەلمىسەڭ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاپاڭ ئۆزى شۇنداق قەسەم قىلدىكى، مەن مۇشۇ مەزمۇندىغۇ دەيمەن. بۇ قەسەم قىلدىكى، مەن ھەرگىز سايىگە كىرمەيمەن. يەنى سايىدا ئولتۇرماي، كۈننىڭكى چىقىش، قىزىق كۈننىڭ ئولتۇرۇپ، مۇشۇنداق تۇرۇپ، مۇشۇنداق تۇرۇۋالىمەن دەپ قەسەم قىلدى. كەلمىسەڭ بولمايدۇ دەيدىكەن. ئەمما ئاقىل دەپ بۇ ئادەم كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، بۇ يەنە بۇرۇن مۇسۇلمان بولغاننىڭ قاتارىدا ئىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەم كەلدى، كەلگەندىن كېيىن ئۇنى تۇتۇپ باغلاپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە بىر مۇنچە قىيناپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى دۇئا قىلىش بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەملەر بۇ ئەسىرلىكتىن مانا بۇ قۇتۇلىدۇ. قۇتۇلۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. يەنە شۇنىڭدەك ئەيياش ئىبن ئەبى رەبىيە، دېگەن مانا بۇ بىر ساھابە، بۇمۇ تۇتۇلۇپ كېلىپ، ئاشۇ كاپىر مۇشرىكلارنىڭكى ئەسىرگە چۈشۈپ قالىدۇ. ئەسىرگە چۈشۈپ قالغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاللادىن بۇلارنى قۇتۇلۇش ئۈچۈن نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغان. ئى ئاللا، سەن ناھايىتى قاتتىق قىلغىنسەن سېنىڭكى چىڭ تۇتۇشۇڭنى مۇزەر قەبىلىسىگە. ئەمدى ئۇشتۇت دېگەن ئەمدى شەددە يەشۇددۇ، ئۇشتۇت دېگەن گەپ، يەنى چىڭىت دېگەن گەپ بولىدۇ. ۋەتئەتەك دېگەن ۋەتىئە يەتەئۇ دېگەن دەسسىدى. يەنى دەسسەپ ئۇنىچۇ خار. يەنى سېنىڭكى ئازاب، ئوقۇبەت، خارلاش، ئاشۇنداق ئىشىڭنىڭكى ئۆزىنى ئاش مۇزەر قەبىلىسىگىچۇ قىلغىن دەيدۇ. مۇزەر دېگەن بىر ناھايىتى مەشھۇر بولغان بىر قەبىلىنىڭ نېمىسى، ئاتىسى. مانا شۇ ئاتىنىڭكى ئۆزىنى ئىسمى مۇزەرتى، شۇ قەبىلىنى مۇزەر دەپ نېمە قىلغان، ئاتىغان. ۋە قىلغىن سەن، ئى ئاللا، شۇ مۇزەر قەبىلىسىگە مەن ئاچارچىلىق قىلغىن. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاچارچىلىق يىلىدىكىدەك مۇشۇ ئاچارچىلىق قىلىۋاتقىن بۇلارغا، دېدى. ئەمدى سىنىن دېگەن سىنەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. سىنەتۇن دېگەن ئاچارچىلىق. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يۈسۈپ ئەلەيھىسسالامغا ھەممىمىزگە مەلۇم، 7 يىل نېمە بولغان؟ ئاچارچىلىق بولغان، يەي دېسە يوق، ئاشتاق بولۇپ كەتكەن. مانا شۇنىڭدەك بۇلىغا، ئى ئاللا، مۇزەر قەبىلىسىگە مۇشۇنداق ئاچارچىلىق، مۇشۇنداق قىلىۋاتسىلا دېگەن. ئەمەلىيەتتە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەككىدە ئاجايىپ بىر ئاچارچىلىق بولۇپ، يەيدىغان بىر نەرسە يوق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ھايۋاناتلارنىڭكى نەرسە كېرەكلىرىنى ئاشتاق يەيدىغان ھالەتكە شۇ بولۇپ كەتكەن. مانا دۇئايى قۇنۇتنىڭكى ئەسلى بارلىققا كېلىش سەۋەبچۇ مۇشۇ ئەمدى. مۇشۇ سەۋەبتىن بولغان ئەمدى. مانا ئاشكارا قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ دۇئانىچۇ ئاشكارا ئوقۇيتتى. يەنى دېمەك، دۇئايى قۇنۇتنىڭكى ئۆزىنى مانا ئاشۇنداق ئوقۇپ قالساق، ئاشكارا ئوقۇساقچۇ بولىدىكەن. ۋە بېرىتى دەيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ بەزى نامىزىدا. يەنى ئۆزىنىڭ بەزى نامىزىدىكى ياكى ۋىتىردا ياكى بامداتتا دەيدۇ. مانا مۇشۇ نامازنىڭكى ئۆزى دەيتتىكى، مانا شۇ قۇنۇت ئوقۇپ، ئاللاھۇممە پۇلانەن ۋە پۇلانەن دەيتتى. ئەرەبلەرنىڭكى ئىچىدىكى بەزى نېمىلەر ئۈچۈن، قەبىلىلەر ئۈچۈن. مانا ئىلئەن پۇلانەن. بۇ يەردە بىر ئادەمنىڭكى مۇئەييەن شەخسىيىتىگە لەنەت قىلىشقا بولمايدۇ. ئەمما ئۇنىڭكى ئومۇمىي تەرەپتىن ئاشۇنداق لەنەت قىلسىچۇ، ئۇچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەھيا دېگەن ھەييۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ھەييە دەيدۇ، ھەييە دېگەن ھەييە. بۇ نېمە؟ مەھەللە. يەنى ئەرەب قەبىلە دېگەن مەنىدە. ئەنە ئۇنىڭكى جەمئىسى بولىدۇ. ئەرەبلەرنىڭكى قەبىلىلىرىدىن بولغان پالانى قەبىلە، پۇكۇنى قەبىلە دېگەن، مەسىلەن، زەكۋان، رىئلە، ئۇسەييە دېگەن قەبىلىلەرگە ئاللا، مەن ئۇنى لەنەت قىلسىكى، ئۇلارنىڭكى ئۆزىنى، مەن ئۆزلىرىنىڭكى رەھمىتىدىن يىراقلاشتۇرۇپ، ئۇنى شۇ ئازابلىسا، دەپ مۇشتاق نېمە قىلغان، مۇشتاق دۇئاچۇ قىلىتى دەيدۇ. ھەتتاكى چۈشىدە ئاللا تائالا نېمە دېگەن ئايەتنى چۈشىدى؟ لەيسە لەكە مىنەل ئەمرى شەيئۇن. ساڭا ما ئىشتىن، ما دىنغا دەۋەت قىلىش، ما ئىسلام دىنىدىكى بولغان ئىشتىن ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. يەنى سەن ئۇنىڭدىن نېمە قىلمايسەن؟ سېنىڭكى ئۇنىڭغا ئانداق قىل، مانداق قىل ياكى ئىمان ئېيت ياكى ئانداق مانداق قىلىش، مېنىڭ ئىشى سېنىڭ قولۇڭدىچۇ يوق. سەن ئۇنىچۇ قىلالمايسەن. ئۇ مېنىڭ نېمەمدە؟ قولۇمدا. دېگەن مۇشۇ ئايەت چۈشكەن قەدەر، مانا پالان پۇكۇن ئادەم مېنى لەنەت قىلىۋاتسىلا دەپ، ئاللا تائالاغا مۇشۇنداق نېمە قىلىپ، نېمە، دۇئاي قۇنۇت ئۈچۈن مۇشۇنچە ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ ئۇنى توختاتتى دېگەن گەپ. شۇڭا دۇئاي قۇنۇتنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇ ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا داۋاملىق ئوقۇيمىزمۇ ياكى مەلۇم، يەنى ۋادىسى چۈشكەن ۋاقىتتا ئوقۇيمىز دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، مانا مۇشۇنىڭغا ئوخشىغان ھەدىسلاردىن ئۆلىمالىرىمىز مانا ھۆكۈمنى چىقىرىپ مۇشۇنداقچۇ دېگەن. ئاسىم ئىبن ئەھۋەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئاسىم، سورىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا نامازنىڭ ئىچىدىكى قۇنۇتتىن سورىدىم. بولغانمۇ قۇنۇت ئوقۇش رۇكۇنىڭ ئالدىدىمۇ ياكى رۇكۇندىن كېيىن بۇ بولامتى دەپ سورىسام، دېدى ئەنەس، مانا رۇكۇ قىلىشنىڭكى ئالدىدىچۇ بولاتتى. يەنى رۇكۇ قىلىشنىڭكى ئالدىدا قۇنۇتنى شۇ چاغدا ئوقۇيتتۇق دېدى. مانا گەپ شۇنىڭ ئۆزى، قۇنۇت ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇكۇدىن كېيىن. رۇكۇ قىلىپ بولغاندىن كېيىن بىر ئاي ئوقۇغان. بىر ئاي ئوقۇغانتى، ئۇنىڭدىن كېيىن يەنە رۇكۇ قىلىشنىڭ ئالدىدا ئوقۇپ كەتكەن دەيدۇ. نېمىشقا دېسە، چۈنكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولغان ئىدى، ئەبەرگەن بىر نەچچە ئادەملەرنىڭكى دېيىلىدۇ، ئۇنى ئۇلارغا قارىيلار دېيىلىدۇ. مانا ساھابىلەرنىڭكى ئىچىدە قارى، قۇررا دېگەن نېمە؟ قارىئۇننىڭكى نېمىسى ئۇ؟ مانا جەمئىسى بولىدۇ، قۇررائۇن. يەنى قارىيلار، قۇرئانى كەرىمنى ئوقۇيدىغان، ياد ئېلىپ بولغان نېمىلەر؟ كىشىلەر دېيىلىدىغان. يەنى 70 دانە نېمە بارتى؟ كىشىلەر بارتى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەسچىتنىڭكى ئالدىدىكى سۇپپىدا تۇرىدىغان كىشىلەرتى. مانا بۇلار داۋاملىق ئاشۇ يەردە تۇراتتى. ئۇ يەر بۇ يەرگىمۇ ئاساس كېتىپ قالمايتتى. يەنە بىر توي قىلىش ئىشىمۇ بولسىمۇ ناھايىتى ئاز بولاتتى. بۇلاردا ئاشۇ 70، 80، ئاشۇ 70تەك ۋە ئۇنىڭدىن ئاز دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ئەتراپىدا كىشىلەر بارتى. مانا بۇ پەقەت شۇ ئىسلام دىنىنىڭكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرغان دۆلەتنىڭكى مۇھىم ئىشلىرىغا مانا بۇنىچۇ سالاتتى. يەنى بۇنى خىزمەتكىچۇ سالاتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ نەجد تەرەپتىكى بىر قەبىلىنىڭكى ئۆزى، بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا كېلىدۇ. كەلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن، «يا رەسۇلاللا، بىزگە مۇشۇ دىننى ئۆگىتىدىغان مانا مۇشۇنداق بىر ئادەم ئەۋەتسىلە» دەيدۇ. ماقۇل دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ قارىيلارنى ئۇ يەرگە ئەۋەتىدۇ. ئەۋەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەنە بىر قەبىلە بىر ئۇرۇش بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردىكى ئىشلىغۇ دەيمەن. مانا شۇنى تۇتۇپ، ئاندىن كېيىن ئوتتۇرىدا ئۇرۇشتۇرۇپ، بۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ ئەمدى قارىيلارنى ئاشۇ يەرگە ئاپىرىپ. ئۇنىڭدىن كېيىن ئۇلارنى ئۇسىبۇ. ئۇلارغا مۇسىبەت يەتتى. يەنى ئۇلارنىڭ ھەممىسىچۇ ئۆلتۈرۈلۈپ كەتتى. ئۆلتۈرۈلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن قۇنۇت ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇكۇدىن كېيىن بىر ئاي، ھالىدىكى دۇئايى بەت قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى زەرىرىگە. مانا ئۇلارنىڭكى زەرىرىگە دۇئايى بەت قىلىپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان، بىر ئايچۇ دۇئاچۇ بەت قىلغان دېدى، دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە رۇكۇنىڭكى ئالدىدا قىلىشقا مانا داۋاملاشتۇرۇپ كەتكەن، دەيدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئابباس، قۇنۇت ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئاي ئارقىمۇ ئارقا پېشىن، ئەسىر، نامازشام، خۇپتەن ۋە بامدات نامىزىدا. بىر ئاي ئارقىمۇ ئارقا مۇشۇنداق دۇئايى قۇنۇتچۇ ئوقۇغان. قاچانكى دېسە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېسە ئاخىرقى رەكەتتىن، مەسىلەن، ئىككى رەكەت ناماز بولسا ئاخىرقى رەكەت يا تۆت رەكەت ناماز بولسا ئاخىرقى رەكەتتىن، مانا سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېسە، مانا دۇئايى بەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر نەچچە قەبىلىلەرگىكى، ئۇ قەبىلىلەر نېمىدىن ئىدى؟ بەنۇ سۇلەيم قەبىلىسىدىن بولغان بىر نەچچە قەبىلىلەرگە دۇئايى بەت قىلدى. يەنى رىئال، زەكۋان، ئۇسەييە دېگەن مۇشۇ قەبىلىلەرگە نېمە قىلدى؟ دۇئايى بەتچۇ قىلدى. بىر ئاي مۇشۇنداق بەش ۋاق نامازنىڭكى ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلغان؟ دۇئايى بەتچۇ قىلغان. ۋە ئامىن دەيتتى، شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارقىدا بولغان كىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دۇئايى بەت قىلسا، ئۇلارمۇ، يەنى جامائەتمۇ ئامىن دەپ مۇشۇنداقچۇ دەيتتى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇنۇت ئوقۇدى بىر ئاي. ئاندىن كېيىن ئۇنى نېمە قىلغان؟ تەرك ئەتكەن. ئۇندىن كېيىنچۇ ئوقۇمىغان دەيدۇ. ئەمدى بۇ يەردە شۇ بىر ئاي ئوقۇپ ئۇنى تەرك ئەتكەن. يەنى باشقا ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق ئوقۇغان. يەنى دېمەك، يەنى باشتا دېگىنىمىزدەك مۇشۇنداقچۇ، مۇشۇ ھەدىسنىڭ سەۋەبىدىن بۇنى نېمە قىلمايدۇ؟ ئۆلىمالىرىمىزنىڭكى، پىقھىي ئۆلىمالىرىمىز ئوخشىمايدۇ. ئەبى مالىك ئەشجەئى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى مالىك، دېدى، مەن مېنىڭ ئاتام ئۈچۈن، ھەي ئاتا، ئەبەتى، يەنى ئەبى دېگەن گەپ. جەزمەن سىلەر، سەن جەزمەن ناماز ئوقۇدۇڭ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئارقىسىدا ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئارقىسىدا مەن مۇشۇ يەردە كۇفىدە مانا 5 يىلغا يېقىنراق، مانا 5 يىلغا يېقىنراق، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئارقىدا سىلەر ناماز ئوقۇڭلار. ئايا بولغانمۇ بۇلار؟ مانا قۇنۇت ئوقۇغان بولغانمۇ؟ يەنى بۇلار قۇنۇت ئوقۇمتى؟ دەپچۇ سورىدىم. مانا سورىسام، دېدى مېنىڭ ئاتام، ھەي ئوغۇلچۇغۇم. يەنى ناھايىتى مېھرىبانلىق بىلەن دەيدۇ، ھەي بالام، مۇھدەس. يەنى قۇنۇت ئوقۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ كېيىن پەيدا بولغان ئىش، ئۇ بىدئەت، ئۇ توغرىچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە نەسەئىي ۋە ئىبن ماجە نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان، دەيدۇ ئەمدى. ئەمدى ئەبى مالىك ئەشجەئى دېگەن بۇ ئادەم بىر ساھابە، ئۆزىنىڭ ئاتىسىغا مۇشۇنچۇ دەيدۇ. ئەمدى دېگەندىكى بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە مۇھدەس دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ توغرىچۇ ئەمەس، دىندا يوقتى. بۇ پەيدا بولغان بىدئەت ئىش دېدى. بۇ ئادەمنىڭكى كۆز قارىشىچە، مانا نامازنىڭكى ئىچىدە مانا قۇنۇت ئوقۇش دېگەن ئىشچۇ يوق دېمەكچى. يا بۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاشۇ بىر ئاي، ئاشۇ قۇنۇت ئوقۇغان ۋاقتىنىڭكى ئۆزىدە بۇ ۋەقەگە قاتنىشالمىغان ياكى يا ئۇنىڭدىنچۇ كېيىن مۇسۇلمان بولغان دېگەنىدەك مۇشۇنداق ئەھۋال بولغاندىكىن، شۇ سەۋەبتىن ئۇقماسلىقىچۇ مۇمكىن. مانا بۇ تەرەپنى شۇ دېگەن. ئۈچىنچى پەسىل. ھەسەن رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا جۇغلىدى ئادەملەرنى ئۇبەي كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا نېمە قىلدى؟ جۇغلىدى. پەس بىرتى ناماز ئوقۇيتتى ئۇبەي ئۇلار بىلەن 20 كېچە. يەنى رامزاندىكى گەپ ئەمدى يەنە كېيىن چىقىدۇ بۇمۇ. مانا 20 كېچە ئۇلار بىلەن نامازچۇ ئوقۇيتتى. لېكىن مانا ئوقۇمايتتى، قۇنۇت ئوقۇمايتتى بۇ ئۇبەي. ئۇلار بىلەن پەقەت مانا ئەڭ ئاخىرقى نېمىدە؟ يېرىمىدا. يەنى رامزاندىكى 15ىدىن كېيىن. ئاندىن كېيىن نېمە قىلدى؟ قۇنۇت ئوقۇيتتى. ئۇنىڭكى ئالدىدا مانا ۋىتىر نامازى قۇنۇتچۇ ئوقۇمايتتى. قاچانكى ئاخىرقى 10 بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇبەي تەخەللەپە. يەنى خىلاپ قىلىپ، يەنى ئۇ ئادەم بۇ مەسچىتكە چىقمايتتى. يەنى ئىمام بولغۇچە ئۇنىمايتتى. ئۇ ئادەم ئوقۇيتتى، ئۆزى ئۆيدە ئوقۇيتتى. يەنى مەسچىتكە ئىمام بولۇپ ئوقۇماي، ئۆزى ئۆيدىچۇ ئوقۇۋالاتتى. ئوقۇغاندىن كېيىن بېرىتى دەيدىلەر ئادەملەر، نېمە دەيدۇ؟ نېمە دەيتتى؟ ئەبەقە ئۇبەييۇن. ئەبەقە، يەنى ئۇبەي قېچىپ كەتتى، قاچقاق. ئەسلى قۇلىنىڭكى قېچىپ كەتكەنلىكىنىڭكى ئۆزىنى ئابىق دەيدۇ، قېچىپ كەتكەن قاچقاق. قاچقاقكەن بۇ، دەپ، مانا مۇشۇ گەپنى شۇ دەيتتى. قاراپ بېقىپ، بىزگە ئىمام بولۇپ بەكىتىلگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ بىزگە چىقماي، ئىمام بولۇپ قىلىپ بەرمەي، بۇ قېچىپ كەتتى بىزدىن، دەپ، مانا مۇشتاقچۇ دەيتتى. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ئىمام بولۇپ، ئەگەر مۇشۇنداق بىر سەۋەبتىن ئۆزىنىڭكى مۇشۇ چۈشەنچىگە ئاساسەن، ۋاي چىقماي مەسچىتكە قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەپ كېتىدۇ ئەمدى؟ ئاجايىپ گەپ قىلىپ كېتىدۇ. يەنى ساھابە دېگەن، يەنى سەلەفلەر شۇنداق بىر ناھايىتى بەك بەزى ئىشلارغا كەلگەن ۋاقتىدا ناھايىتى تەبىئىي. ئۇ چاغنى بەك چىڭىتىپ ئۇنداقمۇ قىلمايتتى ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان. يەنى دېمەك، بۇ قۇنۇتنىڭكى ئوقۇشنىڭكى ئۆزى رامزان ئېيىدا، رامزاننىڭكى 15ىدىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئوقۇلىدۇ دېمەكچى ئەمدى. ۋە سورالدى ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ قۇنۇت ھەققىدىچۇ سورالدى. يەنى قۇنۇتنى رۇكۇدىن كېيىن ئوقۇلامدۇ ياكى رۇكۇدىن قىلىشنىڭ بېشىدا؟ دېسە، مانا دېدى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قۇنۇت ئوقۇغان رۇكۇدىن كېيىن. يەنە بىر رىۋايەتتە دەيدۇ، مانا رۇكۇنىڭكى ئالدىدا ۋە رۇكۇدىن كېيىن، مانا ئىككى خىل ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە قىلغان؟ قۇنۇتچۇ ئوقۇغان. ئەمدى رۇكۇدىن كېيىن ئوقۇشى ئەنە يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئاشۇنداق بىر ۋەقەلەر يۈز بەرگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ قىلغانتى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن داۋاملىق نەدە قىلىپ كەتكەن؟ مانا رۇكۇنىڭكى ئالدىدىچۇ قۇنۇتچۇ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا قۇنۇت ئوقۇشنىڭكى ئۆزى، ۋىتىردا ئوقۇساقمۇ، مانا قانداق چاغدا ئوقۇيدىكەنمىز؟ مانا بەش مەزھەپلەرگە 15 كۈن. بىزنىڭكى مەزھەپكە ئوخشاش يىل بويى مۇشۇنداقچۇ ئوقۇيمىز. بابۇ قىيامى شەھرى رامىزانى. بۇ رامزان ئېيىدا قائىم بولۇشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى قامە يەقۇمۇ قىيام دېگەن، قامە دېگەن گەپ تۇردى دېگەن گەپ. قىيام نېمە قىلىش؟ تۇرۇش. يەنى رامزان ئېيىدا بىر ئادەمنىڭكى نېمە قىلىشى؟ ئۆرە تۇرۇشى. نېمە ئۈچۈن ئۆرە تۇرىدۇ؟ مانا رامزان ئېيى دېگەن ئۇلۇغ ئاي دەپ بۇ ئادەمنىڭكى ئۆزى كېچە دېگەن نېمە قىلىدىغان ۋاقىت؟ ئۇخلايدىغان ۋاقىت. ئۇخلايدىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇخلىماي بۇ ئادەم ئۆرە تۇرۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدىكى، يەنى زىكىر تەسبىھ، ناماز، قۇرئاننى تىلاۋەت قىلىش، ئىلىم ئوقۇش، ئۆگىتىش دېگەندەك، مانا مۇشۇ دىنىي ئىبادەتلەرنى نېمە قىلىش؟ قىلىش. مانا مۇشۇ قىلىشنىڭكى ئۆزى، مانا قانداق قىلىدۇ؟ رامزان ئاينىڭكى ئۆزىدە مانا قانچە رەكەت ئوقۇيدۇ ۋىتىر، مانا تاراۋىھنىڭكى ئۆزىنى دېگەنلىرىنىڭكى ئۈستىدە نېمە بولىدۇ؟ مانا بابچۇ بولىدۇ ئەمدى بۇ. بىرىنچى پەسىل. ئەمدى ئۇ يەردە رامزان ئېيىنىڭكى ئۆزىدە قائىم بولۇشنىڭكى ئۆزىنى ئاساسەن نامازنىڭ قاتارىدا بولىدۇ. چۈنكى بىزنىڭكى كىتابى سالاتنى ئوقۇۋاتقان بولغاندىكىن، مانا نامازدىكى پەرز ناماز، ئۇنىڭدىن كېيىن نامازنىڭ ئىچىدىكى ئەھكام ھەممىنى دېگەندىن كېيىن، نامازنىڭ سىرتىدىكى، مەسىلەن، ۋىتىر ناماز، سۈننەت ناماز دېگەندەك مۇشۇنداق نامازنىڭ ئۈستىدە نېمە قىلدى؟ توختالدى. ئەمدى رامازاننىڭكى ئىچىدە ئوقۇلىدىغان بىر نېمە بار؟ ناماز بار، ئۇ نېمە ئۇ؟ تاراۋىھ. تاراۋىھ دېگەن نېمە ئەسلىسى؟ تەرۋىيەتۇننىڭ جەمئىسى. تەرۋىيەتۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ رەۋۋەھە يۇرەۋۋى تەرۋىھەتەن. سەررەھە يۇسەررۇ تەسرىھ دېگەندەك، مەن تەرۋىھەتەن، ئەسلى تەرۋىھۇن. بۇ ئابى، يەنى نېمە قىلىپ، ئۇنىڭغا تانى تېگىشتۈرۈپ تەرۋىھەتەن دەيدۇ. رەۋۋەھە دېگەن نېمە دېگەن گەپ؟ راھەتلەندۈرۈش. يەنى راھەتلىنىش. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نامازدىكى ئۈچىنى ئۆزى نېمە دەپ ئاتالغان؟ راھەتلىنىش نامىزى دەپ ئاتىلىتتى. نېمە ئۈچۈن راھەتلىنىش نامىزى دەپ ئاتىلدى دېسە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە سەلەپلەرنىڭكى ئۆزى، يەنى ساھابىلەر ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ناھايىتى ئۇزۇن، رۇكۇنى ئۇزۇن، مانا مۇشۇ سەجدىنى ئۇزۇن، قىيامنى ئۇزۇن قىلغان بولغاندىن كېيىن، ئىككى رەكەتنى بىر ئوقۇۋېتىپ، ئازراق بىر ئارام ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە ئىككى رەكەتنى ئوقۇپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئادەت بارتى. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئوقۇلغان، كېچىدە رامزاندا ئوقۇلغان نامازنىڭكى ئۆزىنى تاراۋىھ نامىزى، يەنى راھەتلەندۈرىدىغان نېمە؟ راھەت ئارام ئالىدىغان ناماز دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلغان، ئۇنى ئىسىمچۇ قويغان. ئەمدى بۇ يەردە ئاساسەن، ئەمدى رامزاننىڭكى ئۆزىدە قائىم بولۇشقا ئام. لېكىن بۇ يەردە نامازنىڭكى، تاراۋىھ نامىزىنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. يەنى قانچە رەكەت ئوقۇغان، قانداق ئوقۇغان، يەنى 8مۇ ياكى 11مۇ ياكى 13مۇ ياكى 20مۇ ياكى 36مۇ ياكى 40مۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. ئەمدى تاراۋىھ نامىزىنىڭكى ئۆزى ئەسلىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ئائىشەمنىڭكى، مانا دېگەن رىۋايەتكە ئاساسەن ئەڭ جىقى قانچە؟ 13 رەكەت ۋىتىر بىلەن، بولمىسا شۇ 9، 7. مانا بۇچۇ يىل بويى مۇشۇنداق ئوقۇيدۇ دەيدۇ، ئەسلى بۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئۆلىمالىرىمىزنىڭكى، مۇشۇ سەلەپلەرنىڭكى ئوقۇغان نامازنىڭكى ئۆزىدە بەزى مەدىنە ۋە مەككىنىڭكى نېمىلىرى بىر-بىرسىگە ئوخشىمايدىكەن. شۇ مەككىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تارتىپ 20 رەكەت ئوقۇيدىغان ئۈچ رەكەت ۋىتىر بىلەن 23. ئۇنىڭدىكى مەدىنەنىڭكى مۇشۇنداق 26، مۇشۇنداق ئوقۇيدىغان بىر ئادەت باركەن. ئەمدى بۇ مۇشۇنداق ئادەتلىنىپتۇ ئەمدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ھازىر چىقىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدا تاراۋىھ نامازنىڭكى ئۆزى بىر قانچە كۈن، بىر ئىككى، ئۈچ كۈن شۇ مەسچىتتە ئوقۇپ، ئۇندىكى ئادەملەر جىقىپ كېتىپ، مانا بۇ پەرز بولۇپ قالمىسۇن دەپ، مانا ئۈممەتكە شەپقەت قىلىپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئۆيدە ئوقۇماي، شۇنىڭ بىلەن ئۆيىنى مەسچىتكە چىقماي، ئۆيدىچۇ ئوقۇغان. بۇ ئىش ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىغىچە كەلگۈچە مۇشۇچۇ مۇشتاق بولغان. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىغا كەلگەن ۋاقىت ھازىر چىقىدۇ ئەنە. مانا چىقىپ باقسا، ھەممە ئادەم ئۆزى مەسچىتتە ئوقۇۋاتىدۇ نامازنى، ئەمما ئۆيدە ئوقۇيدىغان نامازنى. ھەممىسى ئايرىم-ئايرىم. يەنە ئايرىم-ئايرىم بولغاندىن باشقا، يەنە بىر ئىككى، ئۈچ ئادەم بىر يەردە ياكى يالغۇز بىر يەردە، يەنە ئىككى، ئۈچ بىر ئادەم بىر يەردە مۇشۇنداق ئوقۇۋاتقاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە بولماپتۇ دەپ ئادەملەرنى ھەممىنى بىر ئىمامغىكى، يەنى ئۇبەي كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇشۇ ئىمام بولۇپ مۇشۇنداق ئوقۇپ بەرسۇن دەپ شۇنى يىغىدۇ. يىغقاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇشۇنداق ئوقۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ چىقىپ، ۋاي، ناھايىتى ياخشى ئىش بوپتۇ بۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ساھابىنىڭ ھەممىسى بار. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدىكى ساھابىلەر سىرتقا چىقىپ كەتكەن ئەمەس. سىرتقا چىقىپ كەتمىگەندىن كېيىن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا شۇ 20 رەكەت ئوقۇشقا ساھابىنىڭكى بار ۋاقتىنى ئۆزى تەيىن قىلىپ بەكىتكەندىن كېيىن، بۇنىڭ بىلەن بۇ 20 رەكەت ئوقۇش نامازنىڭ ئۆزى ئىجما بولغان. ئىجمانىڭكى ئاساس بارلىققا كېلىشى ساھابىنىڭكى دەۋرىدە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ دەۋرىدىچۇ بولغان. شۇڭا ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى ئاساس قانۇنى قۇرئان، ھەدىس، ئىجما. مانا ئىجمانىڭكى بولۇشى قۇرئان، ھەدىسنىڭ روھىغا ئاساسەنچە بولىدۇ. ئۇ ئۆزى قۇرئاندا يوق يا ھەدىستە يوق، بۇنداقچۇ بولمايدۇ. ئەمما رامزاننىڭكى ئۆزىدە مانا ئەسلىدە ناماز ئوقۇشچۇ بارتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇنداق ئوقۇماسلىقىنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاللا تائالا تەرەپتىن پەرز ئەھكاملارنىڭكى ئۆزى چۈشۈۋاتقان، شۇ چاغنىڭ ئۆزىدە بەكىتىۋاتقان بىر ۋاقىت، بىر دەۋر. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال چۈشۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ يا ۋاجىپ، يا پەرز بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جىق ئادەم قىلالمىسا گۇناھكار بولىدۇ. شۇ سەۋەبتىن ماۋۇ ئۆزۈر ۋە ئىللەتنىڭ سەۋەبىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ۋىتىر نامىزى، تاراۋىھ نامىزىنى مەسچىتچە جامائەتلەرچە ئوقۇشقىچۇ قىلمىغان. بىرىنچى پەسىل. سابىت ئىبنى زەيد ئىبنى سابىت رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇتتى بىر ھۇجرىنى مەسچىتتە نېمىدىن؟ بورىدىن. ئەمدى مەسچىتتە بىر ھۇجرا، يەنى مەسچىتنىڭكى ئىچىدە ئايرىم بىر ھۇجرىدەك بىر ئۆينى مەن نېمە قىلىمەن، ناماز ئوقۇيمەن دەپ، ئۇ نېمىدىن دېدى؟ نېمىدىن؟ بورىدىن. يەنى بورا دېگەن بورىنى بىلىمىز، يەنى ھېلىقى قومۇشنىڭ نېمىسى قىلىدۇ بىزنىڭ رايونلىرىمىزدا. ئەمما ئۇ يەردە مۇشۇ خورمىنىڭكى ھېلىقى يوپۇرماق ۋە ھېلىقى قوزاق نېمىسىنى قىلىش ئارقىلىق قىلىنىدىغان نېمە بار؟ بىر بورىدەك، يەنى كىگىزدەك نەرسە بار. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ھەسىر دەيدۇ. يەنى شۇ نەرسىنىڭكى ئۆزىنى مەسچىتنىڭ ئىچىدە بىر ھۇجرا تۇتۇپ، يەنى ناماز ئوقۇيدىغان بىر يەر تۇتۇپ، ئۇنىڭكى جاينامازىنى ئۇ نېمىدىن قىلغان؟ مانا شۇ ھېلىقى ھەسىردىن قىلغان. يەنى بورىدىنچۇ قىلغان مۇشۇنداق بىر يەرنىچۇ ناماز ئوقۇشقا ئايرىم بىر يەرنىچۇ تۇتقان. ناماز ئوقۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بۇ نەدە؟ ھۇجرىدا مانا بىر قانچە كېچىلەپ نامازچۇ ئوقۇيتتى. رامىزاننىڭ باشقىسى ۋە رامىزاننىڭ ئىچىدە. ئەمدى رامىزان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى. ھەتتاكى توپلاشتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئادەملەر نېمە قىلدى؟ توپلاشتى. ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا رامىزان كىرىپتۇ، مانا ناماز ئوقۇۋېتىپتۇ. ۋاي، ئانداق قىپتۇ، مۇنداق قىپتۇ. ۋاي، ئەتىسى قىپتۇ، ۋاي، شۇنداق قىپتۇ، ئانداق قىپتۇ. دەپ ئۇ چاغنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە ئايەت چۈشتى، نېمە ئىشنى قىلدى دېگەن ھەممە ئادەمنىڭكى دىققەت مەركەز مانا شۇ ۋاقىتتىچۇ ئاشۇنىڭغا بولاتتى. ھەممىسى شۇ. قىلىدىغان سۆز ئاش ھالەتتىچۇ بولاتتى. دىننى ئاشتاق ئۆگەنگەن. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىزگە ئەڭ مۇھىم بولغىنى مۇشۇ خىتايغا قارشى مۇشۇنداق ئىش ھەرىكەت، خىتاينى خاپا قىلىدىغان، خىتاينى مانا شۇنداق مانا ھېلىقى خارلايدىغان ياكى ئۇنى سۆكىدىغان، زۇلۇمىنى مانا نېمە قىلىدىغان، ئۇنى ئاچىدىغان، بىزنىڭ ۋەتىنىمىزنى زۇلۇم مۇشۇنداق قىلىپ كەتتى دېگەن گەپ بىزگە بەك ئەھمىيەتلىك بولغاندەك، ھەممە ئادەم شۇنى قىزىققاندەك، شۇ دەۋرنىڭكى ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق مانا ئايەت چۈشكەن، نېمە قىلغان، قانداق ئىشنى قىلغان دەپ ھەممە ئادەمنىڭكى كۆزى ئاشەدە ئىدى. ئاشۇنداق بولدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە كېچە، بىر ئىككى، يەنى ئۈچ كېچە دەيدۇ. بىر ئىككى، يەنى بىر كېچە ئوقۇپ بولغان، ئەتىسى قوپۇپ، ۋوي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ناماز ئوقۇپتۇ، ۋوي، رامىزان مۇشۇنداق قىپتۇ دېگەندىكى ئەتىسى قوپۇپ، ھەممە ئادەم شۇ يەردە ئاندىن ئەتىسى ئۆگىنىپ يىغىلىۋالىدۇ ئەمدى. مۇشۇنداق، مۇنداق دەيمەن. ئاندىن كېيىن يوقاتتىلار ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاۋازىنى بىر كېچىسى يوقاتتى. قاراپ باقسا ئۇ يەردە يوق. ۋە گۇمان قىلدىلار ئۇلار شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام جەزمەن ئۇخلاپ قېپتۇ دېگەن گەپنىچۇ، بۇنىچۇ گۇمان قىلدى. قارىسا ئاۋاز يوق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھۇجرىسى مەسچىتنىڭكى تېمىغا مانا چاپلاق بولغاندىن كېيىن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالغان ئوخشايدۇ، ئەمدى چىقماي دەپ گۇمان قىلىشىپ، شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى بەزىسى مانا تەنەھنەھە، يەتەنەھنەھە، ھۆ، ئەھ، ئەھە، ئەھە، ئەھە قىلىشقا نېمە قىلدى؟ مانا باشلىدى. نېمە ئۈچۈن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغىچۇ چىقسۇن دەپ. ئۇلارنىڭ قېشىغا چىقسۇن، ئۇخلاپ قالغان بولسا قوپۇپ، مانا ناماز ئوقۇپ چىقسۇن دەپ بەزى ئادەملەر ئۆھۆ، ئۆھۆچۇ دېگىلىچۇ باشلىدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتىسى چىقامدۇ چىقىپ، ما زالە بىكۇم، ھەمىشە بولدى سىلى بىلەن ئانداق بىر نېمەسىگە كۆردۈم. سېنىڭ قىلغانلىقىڭدىن. سېنىڭ قىلغان ئىشلىرىڭدىن نېمە ئىش بولغاننى مەن داۋاملىق مەن نېمە قىلىۋاتىمەن، ئۇنى شۇ كۆرۈپ ئوقۇپ تۇرۇۋاتىمەن. مانا بۇ سېنىڭ ناھايىتى بەك قىلغان ئىشىڭ نېمە؟ مەن داۋاملىق مۇشۇنداق بىر قاتار ناماز ئوقۇسام، ئاخىرى چىقىپ مۇشۇنداق ناماز ئوقۇسا بولدى، ساقلاپ، مېنى ئوقۇتىمەن دەپ مۇشۇنداق قىلغىنىڭ نامازغا بولغان ھېرىسمەنلىكنى مەن نېمە قىلىمەن، بىلىمەن. ھەتتاكى قورقتۇم مەن، مانا ئاشۇنداق قىلىمەن، ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇسام ھەممەڭلار چىقتىڭلار. ھەتتاكى قورقتۇم مەن شۇكى يېزىلىپ قالغاچ سىلىنىڭكى ئۈستۈڭلىگە بۇ تاراۋىھ نامىزىنىڭكى ئۆزىنى مانا پەرز بولۇپ يېزىلىپ قېلىشىنى نېمە قىلدىم؟ قورقتۇم. مەن نېمە قىلدىم؟ ئۇنى قوقتۇم. ۋە ئەگەر يېزىلىپ قالغان بولسا، مانا تەراۋىھ نامىزى سىلىنىڭكى ئۈستۈڭلىگە، مانا ما قۇمتۇم بىھى. سىلى ئۇنىچۇ قىلالمايتتىڭلار. يەنى ئۇنىچۇ قوپتۇرالمايتتىڭلاركى، يەنى ئۇ تاراۋىھ نامازىنىچۇ قىلالمايتتىڭلار. قىلالمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن خاتا ئىشچۇ بولۇپ قالدى. شۇڭا مەن بىر كۈن يا ئىككى كۈن، يەنى ئۈچ كۈن دەيدۇ. مۇشۇنداق ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن مەن چىقمىدىم. دېدى، دەيدۇ. بولمىسا نېمە قىلتىم؟ مېنى چىقىپ، جامائەت بولۇپ، مۇشۇنداقچۇ شۇ ئوقۇيتتۇم دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن، ئوقۇڭلار، ھەي ئادەملەر، نامازنى سىلىنىڭ ئۆيلىرىڭدە ئوقۇڭلار، دېدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى بىر ئادەمنىڭكى نامازنىڭكى ئەڭ كاتتىسى ئۆزىنىڭكى ئۆيىدىدۇر. مانا بىر ئادەمنىڭكى نامىزىنىڭكى ئەڭ جىق ساۋاب بولىدىغان، مانا ناماز نەدە بولۇپ، زامان، ماكان ئېتىبارى بىلەن ئۆزىنىڭكى ئۆيىدە ئوقۇش. ئۇ قالغان ناماز، مانا سۈننەت ناماز. لېكىن پەرزچۇ ئۇنداق ئەمەس. ئەمما پەرزنىڭكى ئەڭ ياخشى ئوقۇيدىغان يېرى قاۋۇ، مانا بۇ، مانا مەسچىت. ئەمما پەرزدىن باشقا نامازلارنىڭكى ئۆزىنى ئوقۇشنىڭكى ئۆزى، ئۇنىڭكى ماكانى نېمە؟ ئۆي. ئانداق بولغاندا سىلەر ئۆيۈڭدە ئوقۇڭلار. دېدى، دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى بۇ يەردە بىر گەپ چىقىدۇ. بەش ۋاق نامازنىڭكى پەرز بولۇشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا مىراج، مانا شۇ مىراجغا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا ئۆز دەرگاھىغا چاقىرىپ شۇ يەردىچۇ قىلدى. ئۇ يەردە نېمە دېدى؟ 50 ۋاق مانا نامازنى بەكىتتى پەرز قىلىپ. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا يەنە پېرىشتە نېمە بىلەن، مانا، پەيغەمبەرلەرنى كۆرۈشتى، مۇسا ئەلەيھىسسالامنى كۆرۈشۈپ، مۇسا ئەلەيھىسسالامنى قايتا-قايتا دېيىشى بىلەن ئەڭ ئاخىرىدا بەش ۋاق چۈشتى بىر كېچە-كۈندۈزدە. بۇ يەنە جىق دەپتى، ئۇنىڭدىكى مەن ئۇنى بەك دېيىشكە مەن قىلالمايمەن دەپ مۇشۇنداق دېدى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا مېنىڭ گېپىم مۇشۇ، بۇنىڭدىن كېيىن ئۆزگەرمەيدۇ دېدى. بۇ بەش ۋاق ناماز مۇشۇ. بۇ قانداق قىلىپ بۇ بەش ۋاق ناماز ئۇ يەردە تۇرسا، يەنە بۇنداق قىلىپ قالسا، نېمە ئۈچۈن بۇ بەش ۋاق ناماز بۇ يەردە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قورقىدۇ دېسە، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئۇ نامازنىڭ ئۆزى ئايەت پەرز بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ ۋەھىينىڭكى ئۆزىنى ئەمەلىيەتتە ئىجرا قىلىپ بېرىدىغان ھەم كۆرسىتىپ بېرىدىغان بىر زات بولغاندىكىن، ئەگەر مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇنىڭغا قارىتا يەنە بىر ناماز پەرز بولۇپ قېلىشى مۇمكىن. پەرز بولۇپ قېلىشنىكى، پەرز ئىبادەتلەرنىكى، مانا بىرسى ئۇ ئۆزىنىڭكى ئاشۇ ئاللا دەرگاھىغا چىقىرىپ پەرز قىلغان بىلەن، ئەمما بەزى جىق ئىبادەتلەرنىكى پەرزى مانا ۋەھىي ئارقىلىق نېمە قىلىنغان، پەرزچۇ قىلىنغان. شۇڭا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىزىقتۇرتتى. رامزاننىكى، رامزاندا قوپۇشتا. مانا رامزان ئېيىدا قوپۇشقا كىشىلەرنى نېمە قىلدى؟ قىزىقتۇردى. مانا رامزان ئېيىدا مانداق قوپۇڭلار، رامزان دېگەن مانداق ئاي، ئانداق ئاي، مانداق ئاي. مانا ئىبادەت قىلسا مانداق ساۋاب بولىدۇ دەپ كىشىلەرنى ناھايىتى جىق نېمە قىلدى؟ قىزىقتۇردى. شۇنىڭسىزكى، مانا بۇيرۇغاي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارنى شۇ رامزان ئېيىدا ئەزىمەتسىز، يەنى كەسكىن قوپمىساڭچۇ بولمايدۇ دېمەيتتى. ئۇنى شۇ قىزىقتۇرتتى. مانا ئوقۇساڭلار ساۋاب مانداق بولىدۇ، مانداق قىلساڭ مانداق بولىدۇ دەپ، مانا مۇشتاقچۇ دەيتتى. دەپ دەيتتىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيتتى؟ مانا قىزىقتۇرۇشنىڭ شەكلى. مەن قامە رامزانە ئىمانەن ۋە ئىھتىسابەن. بىر ئادەمكى تۇرسا ئۇ ئادەم رامزان ئېيىدا، يەنى ئۇخلايدىغان ۋاقتى كېچىسى. كېچىسى ئۇخلىماي، مانا بولۇپمۇ ئاخىرقى كېچىنىڭكى ئاخىرقى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قوپسا، مانا رامزاندا قوپۇپتۇ، قوپۇشى نېمىشقا، نېمە دەپ قوپۇپتۇ؟ ئىمان ئېيتقان ھالەتتە. ئىماننىڭ ئۆزى يا ھال ياكى نېمە، ئىللەت، مەپئۇل لەھ دېسەكمۇچۇ بولىدۇ. يەنى رامزان ئايىنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئاشۇنداق كېچىسى قوپۇپ، ئىبادەت، زىكىر، تەسبىھ، قۇرئان، مۇشۇنداق ئىلىم ئۆگىنىش ۋە ئۆگىتىش ئىشىنىچۇ قىپتۇ. قىلىشنىڭكى ئۆزىدە نېمە دەپ قىپتۇ؟ ئىمان ئېيتقانلىق جەھەتتىن. يەنى بۇ قوپساق ئاللا تائالاغا مۇشۇنداق بۇيرۇپتۇ. بۇيرۇغاندىن كېيىن ئاللانىڭكى بۇيرۇقىغا ئاساسەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كۆرسىتىپ بەرگەن مۇشۇ كۆرسەتمىسىگە ئاساسەن دەپ، بۇ ئىمانىمىزنىڭكى بىر قىسمى دەپ مۇشۇنىڭغا ئىشىنىپ تۇرۇپ ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ قوپتۇ. ۋە شۇنىڭدەك ئۇ ئادەم ئېھتىسابەن. يەنى ئېھتىسابكى ھېسابلاپ. يەنى ھېسابلاپكى، مانا مۇشۇ رامىزاننىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداق مانا كېچىسى ئۇخلىماي قوپۇپ، زىكىر، تەسبىھ، ئىبادەتنى قىلسام، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاللا تائالا ماڭا مانداق، مانداق ھېساب، ساۋاب بېرىدىكەن دەپ ھېسابلاپ، مۇشۇ سەۋەبتىن كۈتۈپ، ئۇ ئادەم نېمە قىپتۇ ئۇنى؟ مانا ساۋاب، مانا رامىزاننى ئېيىدىچۇ، كېچىسى قوپۇپچۇ تۇرۇپتۇ. مانا مۇشۇنداق تۇرغان بولسا، مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن، ئۇ ئادەمنىڭكى ئىلگەر گۇناھنىڭ ھەممىسىنى شۇ كۆچۈرۈۋاتىدۇ. يەنى گۇناھى نېمىنى؟ سەغىرىنى. گۇناھ سەغىرىنىڭ ھەممىنى مانا ئاللا تائالا كۆچۈرۈۋاتىدۇ دەپ، مانا مۇشۇنداق ھەدىسلەرنى دېيىش ئارقىلىق كىشىلەرنى رامىزان ئېيىدا مانا قائىم بولۇشقا، رامىزان ئېيىنىڭكى كېچىلىرى مانا قوپۇپ، مانا تەراۋىھ ناماز، زىكىر تەسبىھ، قۇرئان تىلاۋەت دېگەنلەرنى ئوقۇشقا نېمە قىلدى؟ قىزىقتۇردى دەيدۇ. ۋە ئانىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلىپ كەتتى؟ ۋاپات تاپىپ كەتتى. ۋاھالۇكى ئىش ئاشنىڭ ئۈستىگە يېتىتتى. ئىشچۇ ئاشتاق قىلىتتى، ئاشتاق بولىتتى. يەنى ئاشۇنداق بولىتتىكى، مانا كىشىلەرنى زادى رامىزان ئېيىدا قوپمىساڭ بولمايدۇ، زادى مۇنداق ساۋاب بولىدۇ دەيتتى. مانا مۇشۇنداقچۇ دەيتتى. مانا، ھەممە ئادەم ئۆزىنىڭ ئۆيىدىچۇ ئوقۇيتتى. ئاندىن كېيىن بولدى ئىش شۇ، شۇ دېگەنلىكى رامىزان ئېيىنىڭكى ئۆزىدە تاراۋىھ ناماز ئوقۇش، ئىبادەت قىلىش دېگەن ئىش مانا ئاش ھالەتتە بولغان. يەنى ئاش ھالەتتە بولغانكى ھەممە ئادەم قىزىقىپ رامىزان بولغان ۋاقتىدا جىق ئىبادەتنى قىلىپ، زىكىر تەسبىھ، كېچىچە ئۇخلىماي، مانا مۇشتاق قىلىپ ئۆزى ئايرىم-ئايرىم مۇشۇ ئۆيلىرىنىڭ ئۆزىدە مەسچىت قىلماي مۇشتاق قىلتتى. ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خىلاپىتىدىكى ئىككى يېرىم يىل تەخمىنەن ئەتراپىدا ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا خىلاپىتىنىڭكى باش تەرىپىدە ئاشنىڭ ئۈستىگىچۇ بولغان. ئۆمەر رەزىياللاھۇ تائالا خەلىپە بولغاندىن كېيىن شۇ خەلىپىنىڭكى 3-4 يىلغىچە مانا بۇ ئىشچۇ مۇشۇنىڭچۇ داۋام قىلغانتى دەيدۇ. داۋام قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن تۆۋەندە كەلدى. يەنە بىر ھەدىسكە ئاساسەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا چىقىپ ئاندىن كېيىن كىشىلەرنىچۇ ئۇبەي ئىبن كەئب قاتارلىق مۇشۇ ئىماملارغىچۇ مەركەزلەشتۈرگەن. بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى مانا ئوقۇماقچى بولسا سىلىنىڭ بىرىڭلار نامازنى ئۆزىنىڭ مەسچىتىدە. ئۆزىنىڭكى مەسچىتىدە ناماز ئوقۇماقچى بولسا، يەنى ناماز قايسىنى؟ يەنى پەرزنى ئوقۇپتۇ، پەرز ئوقۇپ بولغان سۈننىتى بار. مانا مۇشۇ نامازنى مەسچىتتە ئوقۇيمەن دەپ ئاشۇنداقچۇ مانا قىلماقچى بولغان بولسا، مانا قىلسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆيى ئۈچۈن، ئۆزىنىڭكى نامىزىنىڭكى ئىچىدىن بىر قىسمىنى مانا ئۆزىنىڭ ئۆيى ئۈچۈنچۇ قىلسۇن. ئۇ نامازنىڭكى ئىچىدىكى ئۇ ئۆينىڭ ئىچىدە قىلغان ناماز نېمە؟ سۈننەت ناماز. سۈننەتنىچۇ ئۆيدىچۇ ئوقۇسۇن. جەزمەن ئاللا تائالا مانا قىلغۇچىدۇر. شۇ ئادەمنىڭكى ئۆيىدە ئۇ ئادەمنىڭكى نامىزىنىڭكى جەھىتىدىن بىر ياخشىلىقنىچۇ قىلىدۇ. يەنى ئۇ ئادەم مانا سۈننەت نامازنىڭكى ئۆزىنى ئۆيىدە ئوقۇسا، مانا شۇ ئوقۇغانلىق ئاش نامازنىڭكى سەۋەبىدىن، ئاش نامازنىڭكى جەھىتىدىن ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئۆيىگە بەرىكەت، ياخشىلىق، پاراۋانلىق، مانا ناھايىتى بايلىق، خاتىرجەملىك ئېلىپچۇ كېلىدۇ. بۇ نامازنىڭ نېمىسى ئۇ؟ پايدىسى دەيدۇ ئەمدى. مىن سالاتى دېگەن ئۆزىنىڭ نامىزىنى ياكى مىننىڭكى ئۆزىنى، بەزىدە مىن دېگەن ھەرپ ئىللەت، يەنى مىن ئىپتىدائىي غايەت بولغان بولىدۇ. بەزى ۋاقىتتا ئىللەت ئۈچۈنمۇچۇ كېلىدۇ ئەمدى. شۇ ئۆزىنىڭ نامىزىنىڭكى جەھىتىدىن، ئوقۇغان نامىزىنىڭ جەھىتىدىن دېگىنىمىز شۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنى دېمەك، يەنى بۇ ھەدىستىمۇ يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا رامىزان ئېيىنىڭكى ئۆزىدە ئوقۇلىدىغان تاراۋىھنىڭكى ئۆزىنى ئۆيدە ئوقۇشنى نېمە قىلغان دېگەن. ئىككىنچى پەسىل. ئەبى زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى زەر، روزا تۇتتۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىز نېمە قىلدۇق؟ بىر رامىزان ئېيى، بىر يىلى پەيغەمبەر بىلەن بۇرابەر رامىزان روزا تۇتتۇق. يەنى رامىزان ئېيى كەلگەندىن كېيىن. تۇرمىدى بىزنىڭ ئىچىمىز، بىز بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر شەيئىدە رامىزاندىن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزى بىز بىلەن بىللە مانا مەسچىتكە چىقىپ تاراۋىھ نامازى ئوقۇپ دېگەن ئىشنى چۇ قىلمىدى. ھەتتاكى قېلىپ قالدى يەتتە كۈن. يەنى رامىزاننىڭكى 23 بولدى دېگەن گەپ. ئاندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز بىلەن. بىز بىلەن نېمە قىلدى؟ بىز بىلەن بىللە مۇشۇنداق ناماز ئوقۇپ، تاراۋىھ ناماز ئوقۇپ تۇردى. ھەتتاكى كەتتى كېچىنىڭكى ئۈچتىن بىرى. كېچىنىڭكى ئۈچتىن بىرى كەتكۈچىلىك ئاشۇنداق نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى. پەس ئۇ ۋاقىتتا بولدى ئالتىنچى كېچە. يەنى 24- كېچە بولۇۋىدى. مانا تۇرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز بىلەنچۇ تۇرمىدى. بىز بىلەنچۇ تۇرمىدى. يەنى چىقمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇ ۋاقىتتا بەشىنچى بولدى يەنە. يەنى رامىزاننىڭ 25 بولغان ۋاقتى ئۆزىدە يەنە بىز بىلەن نېمە قىلدى؟ يەنە مەسچىت چىقىپ، مانا مۇشۇ ناماز ئوقۇپ، مۇشۇنداق تاراۋىھ ئوقۇپ، مۇشۇنداق بولدى. ھەتتاكى كەتتى، كېچىنىڭ يېرىمى كەتتى. پەس دېدىم مەن، يا رەسۇلۇللا، لەۋ نەپپەلتەنە قىيامە ھازىھىل لەيلەتى. لەۋ تەپپەلتەنە. بىزگە ما كېچىدە قائىم بولۇشنى بىر نەپلى قىلىپ بەرگەن بولساڭ، يەنى نەپلى قىلىپ زىيادە، نەپلى ئىبادەت قىلىپ، يەنى مۇشۇ تاراۋىھ ناماز ئوقۇپ بەرگەن بولسىدىكىن، دېدىم. بۇ يەردە لەۋ نېمە ئۈچۈن؟ تەھرىز. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مانا مۇشۇ رامىزاننىڭكى ئۆزىدە، مۇشۇ كېچىدە، مانا نەپلى ئىبادەتكە، يەنى تاراۋىھ ناماز ئوقۇشنى قىزىقتۇرۇپ، ما گەپنى سوراۋاتىدۇ. بىزگە مۇشۇنداق قىلىپ بەرگەن بولسىدىكىن، دېدىم دەيدۇ. دېدىم دەيدۇ. دېگەندىن كېيىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بىر ئادەم قاچانكى ئىمام بىلەن ناماز ئوقۇسا، ھەتتاكى قايتسا، مانا ناماز ئوقۇپ، ئىمام بىلەن بىللە ناماز ئوقۇپ، مانا پەرز نامازنى جامائەت بىلەن مەسچىتتە مۇشۇنداق ئوقۇغان بولسا، مانا ھېسابلىنىدۇ، شۇ نامازنى شۇ ئادەم ئۈچۈن مانا كېچىدە نېمە بولدى؟ قايىم بولدى. كېچىچە ئۇخلىماي، زىكىر تەسبىھ ئىبادەت قىلدى دەپ نېمە قىلىنىدۇ؟ ھېسابلىنىدۇ. ئانداق بولغاندىكىن بىز ئازراق نېمە قىلدۇق؟ مانا جامائەتتە ناماز ئوقۇدۇق، ئۇنىڭدىن كېيىن ئازراق ئوقۇدۇق، مۇشۇ ئاشۇنىڭ ھېساب بولىدۇ، دېدى، دەيدۇ. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جامائەت قانداق بولىدۇ، مۇسۇلمانلار؟ ۋە كېچىچە ئۇخلىماي، مۇشۇنداقچۇ ئىبادەت قىلساق بولغۇدەك دەيدىغان ئىسلام دىنىمىزدىكى روھىغا ئۇيغۇن بولمىغان راھبانىيەتچىلىك كېلىپ چىقتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇنيا ئۇ چاغدا دۇنياچۇ بولمايتتى. ھەممە ئادەم كېچىچە ئۇخلىمىغاندىكىن، ئۆزىنىڭكى بەدىنىنىڭ ھەققى بار. ئۆزىنىڭكى، مەسىلەن، ئەر بولسا ئايالىنىڭ ھەققى بار. ئايال بولسا ئېرىنىڭچۇ ھەققى بولىدۇ ئۇ ئايالدا يا ئەردە. ئانداق بۇ ھەقچۇ تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن ئاندىن كېيىن نەسلى كەمىيدۇ. شۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭكى، ئاللا تائالانىڭكى مانا مۇشۇ يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ پلانېتنىڭ ئۆزىدە خەلىپە بولۇش دېگەن گەپ ئۇ چاغدا تۈگەپ كېتىدۇ. يەنى نەسىل تۈگىگەندىن كېيىن. بۇ ئىسلام دىنىمىزنىڭ روھىغا نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. پەس ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى تۆتىنچى كېچە، رامىزاننىڭكى ئاخىرىنىڭكى تۆتىنچى كېچىسى مانا مۇشۇنداق بولۇۋىدى. مانا تۇرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز بىلەن ھەتتاكى كېچىنىڭ ئۈچتىن بىرى قېلىپ قالغۇچە تۇردى. ئەمدى ئۈچىنچى كېلە، ئۈچىنچى كېچە مانا مۇشۇنداق بولۇۋىدىكى، يەنى 27 ئۆزىنىڭكى ئەھلىنى، ئاياللىرىنى، ئادەملەرنىڭ ھەممىسىنى نېمە قىلدى؟ جۇغلىدى. جۇغلاپ بىز بىلەن ھەممە نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى. يەنى تاراۋىھ نامازى ئوقۇپ، مۇشتاقچۇ قىلدى، ھەتتا قورقۇپ قالدۇق. شۇنىڭدىن كېيىن مانا ئۆتۈپ كەتسۇن بىزدىن نېمە؟ پەلاھ. يەنى سوھۇر، زورلۇق يېيىش بىزدىن ئۆتۈپ كېتىشىدىن قورقۇپ قالدۇق. تاس قالدى تاڭ ئېتىپ كەتكىلى دەيدۇ ئەمدى. دېگەندىكىن مەن دېدىم، مەن دېدىم، مەن دەيدۇ. مەن ئەبۇ زەرنىڭكى شاگىرتى بولغان يەنە بىر ئادەم. نېمە پەلاھ؟ ئەمدى پەلاھنىڭكى لۇغەت مەنىسىنى ئۆزى ئۇلار بىلىدۇ. ئەمدى بىلگەندىكى پەلاھ نېمە دەپتۇ. پەلاھنىڭكى ئۆزىنىڭكى نېمە ئىكەنلىكىنى ئەرەب بولغاندىكىن قۇتۇلۇش. مانا ئۆزىنىڭ ئاساس مەقسىتى يېتىش دېگەن گەپنى بىلىدۇ. ئەمدى ما ئەبۇ زەر، مانا بىز پەلاھتىن قورقتۇق دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە پۈتۈپ كېتىشتىن، بۇ پەلاھ دېگەن نېمە بولسا زورلۇق يېيىش دېدى دەيدۇ. ئاندىن كېيىن تۇرمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىز بىلەن ئاينىڭكى قېلىپ قالغىنىدا نېمە قىلمىدى؟ 27سىدىن كېيىن تۇرمىدى. دېدى، دەيدۇ. يەنى رامزان ئېيىنىڭكى ئۆزىدە، ئەسلىدە رامزاننىڭكى ئاخىرقى 10ى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرا چىققان ھەدىسلەر بار. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە رامزان ئېيىدا كېلىدۇ بۇ ھەدىسلەر. ئەسلى بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسلى مۇشۇنداقچۇ قىلغان. بىر كۈن بار، بىر كۈن چىقىپ، يەنە بىر كۈن چىقىپ، يەنە بىر كۈن چىقماي، مانا مۇشۇنداقچۇ قىلىتتى ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، تىرمىزى، نەسەئىي رىۋايەت قىلدى ۋە رىۋايەت قىلدى ئىبن ماجە بۇنىڭكى ئوخشىشىنى. لېكىن ئىمام تىرمىزى زىكىر قىلمىدى، سۇممە لەم يەقۇم بىنا بەقىيەتە شەھرى دېگەن گەپ ئىمام تىرمىزى رىۋايەت ئېتىشىچۇ يوق. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، يوقاتتىم مەن بىر كۈنى، يوقاتتىم مەن بىر كېچىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام يوقىتىپ قويدۇم. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئائىشەمنىڭكى ياتىدىغان، ئۆيدە ياتىدىغان، يېنىدا ياتىدىغان، نۆۋىتى كەلگەن كېچە ئىكەن. شۇنىڭ بىلەن بىر كېچىسى ئەمدى بىللە يېتىپتىكەن. شۇ كېچە بولغانچە بىر جاي قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يوقىتىپ قويدۇم مەن. يوق دەيدۇ قوپسام. مەن شۇنداق ھەم ئىزدەيدۇ ئەمدى. بۇ نېمە بولغاندۇ، نەگە كەتكەندۇ دەپ. شۇنىڭ بىلەن شۇنداقلا قارىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەقىئدە ئىكەن. يەنى مەدىنىنىڭ مەسچىتىدىكى ئالدىدا شەرق تەرەپتە بىر قەبرىستانلىق بار. ئۇ يەر نېمە دەيدۇ؟ بەقى دەيدۇ، جەننەتۇل بەقى. ئاشۇ يەردە ئىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن ئاشۇ يەردە ئىكەن، كەلدىم. كەلگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەكۇنتى تەخافىنە ئەن يەھىفەللاھۇ ئەلەيكى ۋە رەسۇلۇھ. ئايا بولدىڭىزمۇ سىز؟ قورققۇچى بولدىڭىزمۇ؟ شۇنىڭدىن كېيىن زۇلۇم قىلىپ قويسۇن ئاللا سىزگە ۋە ئاللانىڭ رەسۇلى، سىزگە ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى زۇلۇم قىلىپ قويۇشتىن قورقتىڭىزمۇ؟ دېدى. خاپە يەخافۇ دەيدۇ، زۇلۇم قىلىش، يەنى جور. يەنى سىزگە زۇلۇم قىلىپ، سىزنىڭكى نۆۋىتىڭىز، مەن سىزنىڭ قېشىڭىزدا ياتتىم. ئەمما سىزگە زۇلۇم قىلىپ، باشقا بىر ئايالنىڭ قېشىغا بېرىپ، بۇ ئۆيگە كىرىپ، مۇشۇنداق ياتىدىغان بىر ئىشنى قىلىپ قويامتىم، سىز شۇنداقمۇ قورقۇپ قالدىڭىزمۇ؟ دېدى. مەن ھەرگىز ئۇنداق ئىشنى شۇ قىلمايمەن. مەن ئادالەت مەسىلە قىلىمەن، دەپ ئاندىن كېيىن، مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن دەيدۇ ئەمدى. يا رەسۇلۇللا، جەزمەن مەن گۇمان قىلدىم مەن، شۇنىكى جەزمەن سىلەر كېتىپلا، بەزى ئاياللارنىڭ قېشىغا كېتىپلا دېگەن گۇمان قىلىپ قالدىم. ئەمدى ئايال كىشى بولغاندىكىن كۈنلەش، بۇ نېمە بولىدۇ ئەمدى؟ بولغاندىكىن مۇشۇنى گۇمان قىلىپ قالدىم، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا يا ھاق، يا ياق دېمەي، ئۇنىڭكى ئەسلى ماھىيىتى بولغان ئىشنىڭكى ئەسلى نېمىسىنى دەپچۇ چۈشەندۈرۈۋاتىدۇ. دەپ نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ جەزمەن ئاللا تائالا مەن ئۆزىنىڭكى ما يەرگە كەلگەنلىكىنىڭكى سەۋەبىنى دەيدىكى، جەزمەن ئاللا تائالا چۈشىدۇ، شەبان ئايىنىڭكى يېرىمى، يېرىم بولغان، يەنى 15 كېچىسى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ مانا بىرىنچى قات ئاسمانغا چۈشىدۇ. بۇ يەردە بىرىنچى قات ئاسمانغا چۈشىدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدىن بۇ نېمە ئۇ؟ بۇ مۇتەشابىھاتنىڭكى قاتارىدىن. مۇتەشابىھاتنىڭ قاتارىدا بولغاندىن كېيىن بىز بۇ يەر ئۇنىڭ مەنىسىنى بىلىمىز. ئەمما ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشىدۇ دەپتۇ. ئەمما چۈشىدۇ دېگەن گەپنى بىلىمىز. ئەمما ئاللا تائالانىڭ قانداق چۈشۈشى، ئۇنىڭ كەيپىيىتى بىزگىچۇ نامەلۇم. بىز بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىمان ئېيتىمىز. بىزنىڭكى سەلەپلەرگە تۇتقان يولچۇ بۇ. بىز مۇشۇنداق شۇ نېمە قىلىمىز. ئەمما بۇنى ئەمدى بۇ ئاللا چۈشىدۇ دېگەندىن كېيىن، ئاللانىڭ چۈشۈشىنىڭكى ئۆزى، بۇ چۈشتى، كەتتى، ماڭدى، ئۆرۈلدى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ماددىي جىسىمنىڭكى ئۇ نېمىسى، خۇسۇسىيەتلىرى. ئانداق بولغاندىن كېيىن ئاللا چۈشتى دېگەن گەپ، ئاللا دېگەن ماددىي دېگەن گەپ بولىدۇ. ماددىي دېگەن گەپ چۈشتى دېگەن گەپ. ئانداق ماددىي دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇ ماددا دېمەكچى بولغان گەپنىڭكى ئۆزى ئاللانىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىم پەيدا بولدى دېگەن گەپ، ئۇ يوقاپ كەتتى دېگەن گەپ. بىزنىڭكى ئەسلى، مانا بۇ ئىمانىمىزغا، يەنى تەنزىھقا نېمە ئۇ زىت. شۇنىڭ ئۈچۈن شۇڭا ما خەلەپ ئۆلىمالىرىمىز، سەلەپلەرنىڭكى زامانىدا ھەممىسى زات ساغلام. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق ئۇ ھېلىقى دىن دۈشمەنلىرى، ئۇ چاغنىڭ ئۆزى قەلبى كېسەل، ئۇ دىن دۈشمەنلىرى ئەتراپىدا بىر نەرسە تارقىتىپ، مۇنداق ئىسلام دىنىمىزنىڭكى ئۈستىدە گەپ قىلىدىغان مۇنداق بىر دەۋرچۇ ئەمەس. ئۇلار ناھايىتى خاتىرجەم، ساغلام بىر دەۋر. ئۇلار بىز مۇشۇنداق ئىشىنىمىز، نېمىسى دېسە ماقۇل دەيتتى ئۇ ئادەملەر. كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقىتتا قانداق بولدى؟ ئىسلامىي دۆلىتىمىز، مانا ئىسلامىي دۆلەت ئۇ چاغنىڭ ئۆزى كېڭەيگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پارس، مۇشرىك، مەجۇسلار ئۇچقاچتى، ئۇ يەرنى پەتھى قىلىپ، شامنى پەتھى قىلدى، مىسىرنى قىلدى، ئۇ يەر، بۇ يەرنى قىلغاندىن كېيىن ھەر دىندىكى، مانا ھەر دىندىكى ئاشۇ ھېلىقى ئۇنىڭ پەلسەپىسى بولىدۇ. شۇنىڭدەك يەھۇدىي ناسارالار، يەھۇدىي قوغلاپ چىقاردى. ئۇ نېمىسى مەدىنەنىڭ ئۆزىدىن. بۇ چاغنىڭ ئۆزىدە ھەر تەرەپتىن ئىسلام دىنىغا مۇشۇنداق نېمە كېلىدۇ ئاندىن؟ سۇيىقەست، زىيانكەشلىك قىلىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە پىكىر تەرەپتىن زىيانكەشلىك قىلىپ، مانا مۇشۇنداق ئىشنى قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن شۇڭا خەلەپ ئۆلىمالىرىمىز بىزنىڭكى دىنىمىزنىڭكى ساغلام ئېتىقادىسى قوغداپ قالىمىز دەپ، ئاندىن كېيىن مۇشۇ يولنى تۇتقانكى، يەنى ئاللا تائالانىڭكى ئۆزى چۈشتى دېگەن گەپ، يەنى ئاللا بىر قاچ ئاسمانغا چۈشتى دېگەن گەپ، يەنى ئۆزىدىكى رەھمىتىنى ئاللا تائالا ئەڭ يېقىنچى ئىنسانلارغا قىلىدۇ. قىلىدۇ، يەنى ئىنسانلار ئاللاغا، ئاللا ئىنسانلارغا ياردەم قىلىدۇ، رەھمەت قىلىدۇ دېگەن گەپ ئەمدى بۇ يەردە. ئاللا تائالا مۇشۇنداق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن كۆچۈرىدۇ ئاللا تائالا كۆپرەك كىشىلەر ئۈچۈن، مانا كەلب قەبىلىسىنىڭكى قوينىڭكى، ئاشۇ نېمىسىنىڭكى، تۈكىنىڭكى سانىدىن. مانا بەنى كەلب دەيدىغان بىر قەبىلە بار. بۇ قەبىلىنىڭكى ئۆزى قوينى ناھايىتى جىق باقىدىكەن. مانا بۇ شۇ بەنى كەلب دېگەن ئاشۇ قەبىلىنىڭكى قويلىرىنىڭكى تۈكىنىڭكى سانىچىلىك، سانىدىن جىق گۇناھ بولۇپ كەتكەن بولسا، بىر ئادەمنىڭ ياكى بىر كىشىلەرنىڭكى، ئۇنىڭكى گۇناھىنى شۇ شاباننىڭكى 15 كېچىسى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا مانا ئۇنىڭ ئۈچۈن مەغپىرەت قىلىدۇ. مەن شۇنى دەپ، مەن مۇشۇ يەرگە كىرىپ دۇئا قىلىپ، ئاللاغا مېنىڭ گۇناھىمنى ئەپۇ قىلىشنى مەن نېمە قىلدىم؟ سورىدىم، سوراۋاتىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قوپۇش مەسىلىسى ئۈچۈن ئائىشەم نېمە قىلدى؟ دەپ بەردى. يەنى بۇ دېمەك، بۇ بابنىڭكى ئۆزى رامزاننىڭكى ئاينىڭكى ئۆزىدە قىيام بولسىمۇ، لېكىن شابان ئاينىڭكى ئۆزىنىڭ گېپىنىچۇ قىلىپ قويدى. چۈنكى شابان ئايدىن كېيىن نېمە كېلىدۇ؟ رامزان ئايچۇ كېلىدۇ بۇ مۇناسىۋەت بىلەن. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە رىۋايەت قىلدى ۋە زىيادە قىلدى. رەزىن. مىممەن ئىستەھەققەن نارە. يەنى دوزاخقا كىرىشكە لايىق بولغان كىشىلەردىن ئاشۇ كەلب قەبىلىسىنىڭكى قويلىرىنىڭكى تۈكىدىن جىق ئاشۇنداق گۇناھ بولسىمۇ، شۇ كىشىنىڭكى گۇناھىنى ئاللا مۇشۇ كېچىدە نېمە قىلىۋاتىدۇ؟ كۆچۈرۈۋاتىدۇ. يەنى شابان ئېيىنىڭكى قانچىنچى كۈنى؟ 15-كېچىسى دېدى، دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇيقۇدىن نېمە قىپتۇ؟ ئۇ كېچىسىنىڭ ئۆزىدە قوپۇپتۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ دېدى ئىمام تۇرمۇزى، ئاڭلىدى مۇھەممەد ئىبنى ئىسمائىلدىن، يەنى ئىمام بۇخارىيدىن، ما ھەدىسنى زەئىپ دەپ سانايدۇ. يەنى زەئىپ ھەدىس. يەنى دېمەكچى بولغىنى، شابان ئېيىنىڭكى 15ى، يەنى 15نىڭكى ئۆزى ناھايىتى مۇھىم بىر كېچە. بۇ كېچىنىڭ ئۆزىدە پۈتۈن ئىشلارنى تۆۋەندىن كېلىدۇ. پۈتۈن ئىشلار ئاشۇنىڭدا، مەسىلەن، ئا ئىش بولىدۇ، ما ئۆلىدۇ، ئا بولىدۇ، ما ئادەم رىزىق، ما بولىدۇ دېگەننىڭ ئىشىنىڭ مۇھىم ئىش، فيها يفرق كل أمر حكيم دېگەن ئاشۇ ئايەتنىڭ مەزمۇنى مۇشۇ، شاباندىكى 15كە قارىتىلدى دەيدۇ بەزى مۇپەسسىرلار. مانا مۇشۇ ئىشنى شۇ ئايدا قىلىدۇ. ناھايىتى مۇھىم بىر ئاي. ئەمما ئىمام بۇخارىي ما ھەدىسنى زەئىپ دەپتۇ. زەئىپ دېگەن بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىسنىڭكى قىلغان رىۋايەتنىڭكى راۋىينىڭكى، بەزى بىر راۋىينىڭكى ئۆزى ئۆزىنىڭكى شەرتىگە نېمە قىلمىغان بولۇشى مۇمكىن، چۈشمىگەن بولۇشى مۇمكىن. زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، دېدى ئۇ زەيد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئۆيىدە ئوقۇغان نامىزى كاتتاراقتۇر. مانا ئۇ ئادەمنىڭكى ئوقۇغان نامىزىدىن مېنىڭكى مۇشۇ مەسچىدىمدىن. مانا مېنىڭكى مۇشۇ مەسچىتىمدە ئوقۇغان نامىزىدىنمۇ، مانا ئا ئادەمنىڭكى ئاشۇ ئوقۇغان، ئاشۇ ئۆيدىكى نامىزى نېمە ئۇ؟ بەك كاتتا. يەنى ئاشۇ ساۋابلىق دەۋاتىدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى. لېكىن پەرزچۇ ئۇنداقچۇ ئەمەس. پەرزچۇ ئۇنىڭغا يەتمەيدۇ، دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ كېچىدە قوپۇپ ئوقۇيدىغان، بولۇپمۇ رامزان ئايىنىڭكى ئۆزىدە ئوقۇيدىغان نامازنىڭكى، تەراۋىھ نامازنىڭ ئۆزىنى ئۆيدىچۇ ئوقۇشچۇ كېرەك، دەيدۇ ئەمدى. يەنى گەپنىڭ ئاساسى تەراۋىھ ناماز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋرى ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ زامانىنىڭكى باش تەرىپىدە مۇشتاق بولغانتى. ئىش مۇشتاقتى. كېيىن ئاندىن كېيىن نېمە قىلدى؟ مانا تۆۋەندە ھازىر دەپ ئوقۇيمىز. ئۈچىنچى پەسىل. ئابدۇراھمان ئىبن ئابدۇل قارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئابدۇراھمان. چىقتىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىر كېچىسى مەسچىتكە چىقتۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتىگە. چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خەلىپىنىڭكى مەركىزى قا بولغان، مەدىنە بولغان. ئەبۇ بەكىر، ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دەۋرىدە خىلاپەتنىڭكى، ئىسلامىي دۆلەتنىڭكى مەركەز مەدىنەمدە شۇ بولغان. مەدىنە بولغان ئىسلامىي دۆلەتنىڭ. ئانداق بولغاندىن كېيىن شۇ مەدىنەمدىكى مەسچىتكە بىر كېچىسى بىز شۇ چىقتۇق. يەنى رامزان ئېيىنىڭكى ئۆزى دېگەن گەپ. شۇنداق چىقساق، ئادەملەر ھەممىسى پارچە-پارچە بۆلۈنگۈچىدۇر. ئەۋزا دېگەن ۋەزە. ۋەزە، يۇۋەزە، يۇۋەزە، تەۋزى دەيدۇ، تارقىتىش دېگەن گەپ. مانا بۇ ۋەزەنىڭ نېمىسى؟ جەمئىسى ئەۋزا. يەنى نېمە ئۇ؟ پارچە-پارچە. يەنى ھەر بىرسى، ھەر بىر ئايرىم-ئايرىم نېمە قىپتۇ؟ ناماز ئوقۇۋېتىپتۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئەۋزا دېگەن مۇتەپەررىقۇن. يەنى پىرقە-پىرقە. يەنى ھەر ئادەم ئۆزىگە ئايرىم، ئىككىدە بىر ئادەم قوشۇپ، ما قەبىلىسى ئۆزىنىڭ ئادىمى، ئۆزىنىڭ تۇغقانلىرى ئەكىپ، ھەممىسى مەسچىتتە ئۇ يەر، بۇ يەردە مۇشۇنداق نامازچۇ ئوقۇغانلىقىنى پەيغەمبەر، نېمە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمە قىلدى؟ مۇشۇنداق شۇ قىلىۋېتىپتۇ چىقساق. مانا قانداق قىلىدۇ دېسە، مانا ناماز ئوقۇۋاتىدۇ بىر ئادەم ئۆزى ئۈچۈن. يەنى ئۆزى يالغۇز. يەنە ئوقۇيدۇ، يەنە بىر ئادەم ناماز ئوقۇۋاتىدىكەن، شۇنىڭ بىلەن ئوقۇۋېتىپتۇ، شۇ ئادەم بىلەن بىر جامائەت. يەنى بىر ئادەم ئايرىم-ئايرىم، ئايرىم ئوقۇۋېتىپتۇ. يەنە بىر ئادەم، شۇ ئادەم بىرسىنى ئىمام قىلىپ، قالغان جامائەت ئەكىرىپ، مۇشۇنداقچۇ ئايرىم جامائەتلەپ نامازچۇ ئوقۇۋېتىپتۇ. مەن تەپسىلىي بۇ. شۇنىڭ بىلەن دېدىكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن، جەزمەن مەن ئەگەر توپلىسام ما ئادەملەرنى بىر قارىيغا. بىر قارىيغا مەن بىر قۇرئاننى ھاپ ياداغان، قۇرئان ئوقۇيالايدىغان تەجۋىد بىلەن، مەن مۇشۇنداق قىلغان بىر كىشىگە مەن نېمە قىلسام، قۇرئانى كەرىمنى مەن ئوقۇيدىغان مۇشۇ ئادەمگە، كىشىلەرنى مەن ما ئادەمنى توپلىسام، لەكانە ئەمسەل. ھەر ئاينى بولىدۇ، بۇ ئىش ناھايىتى كاتتا ئىش بولىدۇ. دەپ، ئاندىن كېيىن مەن جەزمى، مەن جەزملەشتۈردى، مېنى ئۆزىنىڭكى نىيىتىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ جەزملەشتۈرۈپ، شۇنىڭ بىلەن جۇغلىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ مەسچىتتىكى تاراۋىھ ئوقۇۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىنى ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا جۇغلىدى. چۈنكى ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەم ھاپىز، ھەم بۇ ئادەمنىڭ ئاۋازى ناھايىتى ياخشى، تەجۋىد ياخشى. ئانداق ھەم تەقۋا. شۇنىڭ ئۈچۈن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قالغان ساھابىلەر بولسىمۇ شۇنىڭ ئىچىدىن ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تاللاپ، مەن ئىمام بولۇپ بەرسۇن بۇ ئادەم دەپ، قالغانلارنى ئۇنداق شۇ ئوقۇماڭلار، مەن مۇشۇ ئادەمگە ئىقتىدا قىلىپ ناماز ئوقۇڭلار دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ يەردە ساھابىنىڭ ھەممىسى بار. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىدا، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئۆزىنىڭكى ئەتراپىدىكى كاتتا ساھابىلىرىنى، بولۇپمۇ چوڭ ئىجتىھات قىلالايدىغان كاتتا ساھابىلىرىنىڭكى ئاساسىنى ئۆزىنىڭ ئەتراپىدا تۇتۇپ قالغان. چۈنكى شۇنداق بىر مۇھىم ئىش بولغان ۋاقىت ئۆزىدە بۇلار بىلەن مەسلىھەت قىلىش. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى دەپ ئۇنى سوراش. ئۆزىنىڭكى مەسلىھەتلەر گۇرۇپپىسى ئارقىلىق قىلىمەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە سىرتقا كېتىشنى توسقان. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىجما بولغان. ئىجما بولغاندىن كېيىن شۇڭا ھېچقانداق ساھابە يا بولمايدۇ، ياكى شۇ بۇ بولمىدى، يا بىدئەتچۇ دېمىگەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىدا دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، نېمە ئۈچۈن بىر كۈن چىقىپ، ئىككى كۈن چىقماي، كېيىن چىقمىغاننىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. بۇ ساھابىلەر ئۇنى بىلگەن. بىر قاتار دېگەننىڭ ھەممىسى چۈشىنىدۇ. چۈشەنگەندىن كېيىن، ھە، شۇنداق ئوقۇپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمۇدا دەپ. دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ما گەپنى دېگەندىن كېيىن، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوقۇمىغانلىقىنىڭكى ئۆزى پەرز بولۇپ قالامدىكى دەپ مۇشۇنداق قىلغانتى. ئەمدى ئۇ يەنى ھۆكۈمنىڭكى نېمىسى، مەن ئانداق بولۇش، مۇنداق بولۇش دېگەن ھازىرقى دەۋر تۈگىگەندىن كېيىن، ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق دېگەن بۇ ئىسلام دىنىمىزنىڭ ئەسلى روھىغا ئۇيغۇن. قاۋۇ نامازنىڭ ئۆزى، يەنى ئاساسەن بىرلىك كېلىش ئاساس ئىسلام دىنىمىزنىڭ ھەر قانداق ئىبادەتتە بۇ ئاساسنى قىلىدۇ بىرلىكنىڭكى ئۆزىنى. بۇنىڭغا ئۇيغۇن. ئۇيغۇن بولغاندىن كېيىن شۇ ساھابىلەرنىڭ ھەممىسى بۇ يەردە گەپ قىلماي، ۋاي نېمە ئىش، بۇ بىدئەت ئىش دېمەي، ھەممىسى نېمە دېدى؟ ماقۇلچۇ دېدى. يەنى ئىجمالاشتى. ئىجما. دېدى بۇ ئابدۇراھمان. ئاندىن كېيىن چىقتىم مەن، شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ بىر كېچىسى چىقتىم. چىقسام، ۋاھالەنكى ئادەملەر ناماز ئوقۇۋېتىپتۇ، ئۆزىنىڭكى بەرىكەتلىك قارىسى بىلەن، مانا ئۇلار ئىمام بولۇپ بېرىپتۇ، قالغانلىرى ئۇنىڭ ئارقىسىدا ئوقۇۋېتىپتۇ، مۇشۇنى نېمە قىلدۇق؟ مانا مۇشۇنىچۇ كۆردۇق. مۇشۇنداق تۇرۇۋېتىپتۇ. دېدى شۇ چاغنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، نىئمەل بىدئەتۇ ھازىھى. مانا ما ئەجەب ياخشى بىدئەت دېدى. بۇ بىدئەت دېيىشى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا يوق. بۇ يېڭىدىن پەيدا بولغان بىر ئىش. يېڭىدىن پەيدا بولغان بىر ئىش بولغاندىن كېيىن، بۇ ئىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭ روھىغا زىتچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ياخشى بىر نېمە ئىش دېدى. مانا بۇ گەپنى دېگەننىڭ ئۆزى، يەنى باشقا ھەم ساھابە بار، ھەم ئاڭلايدۇ بۇ گەپنى. ئاڭلىغاندىن كېيىن، ۋاي نېمە دەۋاتسەن، بىدئەت دەۋاتسەن دېمەيدۇ. ما ساھابىلەر دېگەن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق تەربىيەلىگەن كىشى بولغاندىن كېيىن، ناھايىتى ئاڭلىق، ھەممىنى بىلىدىغان كىشىلەر. مۇنداق بىر كىشىلەر. ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام بىدئەت دېگەن، زالالەت دېگەن، دېگەن ئەمەسمۇ دېمەيدۇ. چۈنكى ئۇلار چۈشىنىدۇ دىننى، ھەممىنى چۈشىنىپ، ئوقۇپ، تېگىدە تارتىپ، مۇشۇنداق قىلىپ بولغان ناھايىتى ياخشى، ئاجايىپ تالانتلىق كىشىلەردۇر. ۋە دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئانداق بىر نامازكى، ئۇخلاپ قالايسىز شۇ نامازدىن. مانا ئۇخلايدىغان ناماز، يەنى كېچىنىڭكى ئاخىرىدا ئۇخلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇمايدىغان بۇ ناماز، مانا ئەپزەلدۇر، ئانداق بىر نامازدىنكى سىلەر ھازىرچۇ قوپىسىلەر. يەنى ھازىر كېچىنىڭكى ئەۋۋىلىدە ئوقۇغان ھازىرقى نامازدىن، ئۇخلاپ قالىدىغان ئايەتتە ئوقۇيدىغان، كېچىنىڭ ئاخىرىدا ئوقۇغان ناماز بار. مانا شۇ ۋاقىتتا ئوقۇيدىغان ناماز بۇ ئەپزەل دەيدۇ. يەنى كېچىنىڭ ئاخىرىنى دېمەكچى. ۋە بىرتى ئادەملەر تۇرتى مانا كېچىنىڭكى ئەۋۋىلىدە. يەنى كېچىنىڭكى ئەۋۋىلىدە ئوقۇيتتى بۇ تاراۋىھ نامازلارنىڭكى ئۆزىنى. ئەمما ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمە دېدى؟ كېچىنىڭكى ئاخىرىدا مانا نېمە قىلىش كېرەك؟ ئەڭ ياخشى شۇ دېگەن. شۇ مەدىنەمدىكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى مانا ئادەتنىڭكى ئۆزىدە شۇ تاراۋىھ نامىزىنىڭكى ئۆزىنى نېمىدىن كېيىن، كېچىنىڭكى يېرىمىدىن كېيىن ئوقۇيدىكەن. بۇ دا ئادەتلىنىپتىكەن. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. سەھىھ بۇخارىيدە بار ما ھەدىس. سائىب ئىبن يەزىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ سائىب. مانا ئىمام قىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇبەي كەئب، تەمىمىنى دارى دېگەن ئىككى ئادەمنى شۇكى تۇرۇپ بەرگەن بۇ ئىككى ئادەم ئادەملەر ئۈچۈن رامىزاندا 11 رەكەت بىلەن مانا تۇرۇپ بېرىشنى نېمە قىلدى؟ ئەمەرچۇ قىلدى. مانا، بۇنى ئىمام بۇيرۇدى. بەس بولدى، يەنە قارىيلار ئوقۇيتتى. مانا 100، 100 ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. 100 ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. بىلمىيىن. يەنى يۈزلەر ئايەتلەرنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. ھەتتا يۈزلەر، ئاشۇ يۈزلەپ، ھەر بىر رەكەت 100 ئايەت، 100 ئايەت ئوقۇغاندىن كېيىن، ھەتتاكى بولدى، بىر تۇق بىز مېنى تايىنىتتۇق، ھاسىغا، ھاسىغا نېمە قىلدۇق؟ تايىنتۇق. نېمىشقا؟ قىيامنىڭكى ئۇزۇن بولغانلىق جەھىتىدىن. يەنى ئا ئادەم ھەر بىر رەكەتتە 100دىن جىق ئايەت ئوقۇغاندىن كېيىن، ئۇ چاغدا ھېرىپ كېتىپ، بىز ھاسىمىزغا تايىنىپ، مۇشتاق نېمە قىلدۇق؟ ئۆرە تۇرتۇق. پەس، مانا، بولمايتتۇق، قايتمايتتۇق، مېگەر، ئاشۇ تاڭنىڭكى نېمىسىدە، شاخچىلىرىدا. يەنى تاڭنىڭكى شاخچىلىرى ئەمدى شۇنداق تاڭ ئاتاي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلدۇق؟ شۇ چاغنىڭ ئۆزىدە قايتتۇق. تاس قالدى تاڭ ئېتىپ كەتكىلى دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلغان ئۆزىنىڭكى مۇۋەتتا دېگەن كىتابىدا. يەنى دېمەك، بۇنىڭدىمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 11 رەكەتكە مانا مەركەزلەشتۈرۈپتىكەن. ئەمدى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە 20 رەكەت قىلدى. بۇ 20 رەكەتنىڭ ئۆزىنى قانداق قىلىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ 11 رەكەت قىپتۇ. بۇنى جامائەت قىلىپ مەركەزلەشتۈرۈپتۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ساھابىنىڭكى، سەلەفلەرنىڭكى زامانلىرىدا بەزى ئادەملەر 26 رەكەت، 30 رەكەت، 36، 40 رەكەتكىچىلىك ئوقۇيدىغان شۇنداق بىر ئادەت بوپتىكەن. مۇشۇ مەدىنە، مەككىدىكى مۇشۇ مەسچىد ھارامنىڭكى ئادىتى 20 رەكەتنى ئوقۇيدىغان، ۋىتىر بىلەن 23 رەكەتنى ئوقۇيدىغان ئادەت بوپتىكەن. شۇڭا بۇ 23 رەكەتنى ئوقۇشنىڭكى ئۆزىنى مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ ياخشى دەپچۇ قارايدۇ ئەمدى. ئەرەج رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەرەج. تاپمىدۇق بىز ئادەملەرنى، مېگەر ۋاھالۇكى، مانا ئۇلار لەنەت قىلدىكى كاپىرلارنى رامزانچۇ ئېيىدا. مانا رامزان ئېيىدا مانا لەنەت قىلغانلىقىنى نېمە قىلدۇق؟ تاپتۇق ئەرەجدىن. ۋە بىرتى بىر قارى ئوقۇيتتى سۈرە بەقىرىنى سەككىز رەكەتتىچۇ ئوقۇۋاتىتى. يەنى سۈرە بەقىرە نېمە ھازىر تەخمىنەن ئىككى يېرىم پارە. مۇشۇنى تۆت رەكەتتە ئوقۇيدىكەن. قاچانكى تۇرسا بۇ قارى شۇ مانا شۇ سەككىز رەكەت بىلەن شۇ ھېلىقى سۈرە بەقىرە بىلەن 12 رەكەتتە كۆرسە، كۆرتى. قاچانكى تۇرسا سۈرە بەقىرىنى مانا 12 رەكەتتە نېمە قىلسا، تۇرسا كۆرتى ئادەملەر شۇنىڭكى جەزمەن بۇ قارى جەزمەن يەڭگىل ئوقۇدى بۇ نامازنى. يا قىسقا ئوقۇپ قويدى ئەمەسمۇ؟ بۇ سەككىز رەكەت ئوقۇشنى، 12 رەكەت ئوقۇشنىڭكى ئۆزى بۇ ئاز بىزگە. جىق ئوقۇسا بولاتتى دەيتتى. يەنى دېمەك، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدىمۇ رامزان ئايىنىڭكى ئىچىدە سەككىز ياكى 12 رەكەت ئوقۇش مۇقىملاشمىغان. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ رەسمىي بەكەتكەندىن كېيىن، ئۆزى 11 قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن 20 رەكەتكە نېمە قىلغان؟ رەسمىي مۇقىملىشىپ بولغان. بۇ يەردە رەكەت، بۇ يەردە 20 رەكەتمۇ، 13 رەكەتمۇ، سەككىز رەكەتمۇ، بۇ ئاشۇنداقچۇ بار. لېكىن رامزان ئايىنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىگە ئاساسەن، ناھايىتى كاتتا ئۇلۇغ ئاي بولغاندىن كېيىن ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرغىب قىلىشقا ئاساسەن، ناھايىتى جىقچۇ نېمە قىلىش كېرەك؟ ئىبادەتچۇ قىلىش كېرەك. بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز 20 رەكەتنى ئوقۇشنى ئاساسچۇ بەكەتكەن ئەمدى. ئابدۇللا ئىبن ئەبى بەكر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئابدۇللا، ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىن دەيدۇ. بېرىتۇق بىز، قايتتۇق بىز رامزان ئېيىدا، مانا، رامزان ئېيىنىڭكى قائىم بولۇشىدىن، مانا قايتتۇق. پەس ئاندىن كېيىن نېمە قىلدۇق؟ ئالدىرىتتۇق بىزنىڭ خىزمەتچىلەرنى. خۇددام. خادىمىنىڭ جەمئىسى خۇددام. مانا بىزگە قىلغان خىزمەتچىلەرنى بىز نېمە قىلدۇق؟ ئالدىرىتتۇق تائامغا. ۋاي، ئىشتىكى يېمەكنى ئەكەل، ماڭ، دەيتتۇق. نېمىشقا؟ سوھۇرلۇقنىڭكى پۈتۈپ كېتىشنى قورققانلىق جەھىتىدىن. يەنى زورلۇق يېيىش، مانا كېچىكىپ قالامىزمىكى، تاڭ ئېتىپ قالامىكى دەپ، مانا قورقۇپ، ۋاي، ئىشتىكى يېمەكنى ئەكېلىڭلار، ۋاي، زورلۇق يەۋالدى دەيتتۇق. مانا بىز رامىزاندا مۇشۇنداقچۇ تەراۋىھ نامازچۇ ئوقۇيتتۇق دەيدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە بار، تاڭ ئېتىشتىن قورققانلىق جەھىتىدىن دەپ. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك رىۋايەت قىلدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ھەل تەدرىنە ما فى ھازىھىل لەيلەتى. ئائىشەمگە پەيغەمبەر شۇنداق دەپتۇ، ئايا بىلەمسىز، ما كېچىدىكى بولغان پەزىلەت ئىشلارنى سىز بىلەمسىز؟ نېمە بولىدۇ بۇ كېچىدە؟ دەپ سورىدى. يەنى شابان ئېيىنىڭكى 15 كېچىسى. دېدى ئائىشەم، ما فىھا يا رەسۇلاللا؟ ئۇ رامزاننىڭكى 15ىدە نېمە بولىدۇ يا رەسۇلاللا؟ دېدىم. دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن بۇ كېچىنىڭكى ئۆزىدە، بۇ كېچىدە باردۇر شۇكى يېزىلىدۇ ھەر قانداق ئىنساننىڭكى ماژىلدا تۇغۇلماقچى بولغان ئىنسان، ئادەم ئەلەيھىسسالام بالىلىرىنىڭكى تۇغۇلماقچى بولغان ھەر ئىنسان ما كېچە يېزىلىدۇ. يەنى مۇشۇ كېچە مانا پېرىشتە يازىدۇ. ئەمدى بۇ يەردە بىزدە ئالدىنقى قەدەر بابىنىڭكى ئۆزىدە ئاللا تائالا ھەر بىر ئىنساننى تۇغۇلۇشتىن بۇرۇن، 5000 يىل، 500 مىڭ يىل بۇرۇن ئاللىماقاچان پۈتۈپ بولىدۇ دېگەن نېمە بار؟ بۇ يەردىچۇ بىر تەقدىر، ئاللانىڭكى بەكىتكەن بىر نېمىسىچۇ بار. ئەمدى ماۋۇ شۇ بەكىتكەنلىكى ئومۇم بولدى، شۇنىڭكى ئىچىدىن ئېلىپ، مانا ھەر بىر يىلنىڭكى ئۆزىدە قانچىلىك بالا تۇغۇلۇش دېگەن ئىشنى، مانا ئا ئىش بولىدۇ، ما ئىش بولىدۇ دېگەننىڭ ئۆزى تەقسىم، قىسمەن نېمە قىلىش ئارقىلىق، مۇشۇ شابان ئايىنىڭكى 15ىدىچۇ بولىدۇ ئەمدى بۇ. بۇ ئىككىنچىسى ئەمدى بۇ. مانا بۇ كېچىنىڭ ئۆزىدە باردۇر شۇكى، مانا يېزىلىدۇ، بەنى ئادەمدىن بولغان ھەر قانداق ھالاك بولغۇچىنى مانا مۇشۇ يىلدا. مانا مۇشۇ يىلدا كىم ھالاك بولىدۇ؟ مۇشۇ يىلنىڭكى ئۆزىدە نېمە قىلىدۇ؟ مانا پالان ئادەم ئۆلۈپ كېتىدۇ، پالان ھاكىمىيەت يوقايدۇ، پالان مىللەت مۇنداق بولىدۇ، پالان ئادەم ئۆلۈپ كېتىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىنى مۇشۇ يىلدا ئىشلىگۈچى بولغان ئادەمنىڭكى ئۆزىنى ھەممىنى مۇشۇ كېچىچۇ يېزىلىدۇ. مانا بۇ كېچىنىڭكى ئۆزىدە مانا ئىنسانلارنىڭكى ئەمىلىنىڭكى ئۆزىنى ئاللاغا كۆتۈرۈلىدۇ. يەنى بىر يىللىق قىلغان ئەمەلنىڭكى ئۆزىنى ھەممىنى جۇغلاپ، ئۇ چاغدا ما ئىككى تەرەپكە بېرىشتە ھەممىنى جۇغلاپ، ئاللا تائالا دەرگاھى ئۈستۈن ئالەمگە شۇ يۆتكەيدۇ. مانا بۇ شاباننىڭكى 15ىدە مانا ئاللا تائالا ئىنسانلارنىڭكى رىزقى نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. مانا بىر يىللىق بولغان شۇ رىزىق. يەنى بىر يىللىق ئىچىدە بىر ئادەمنىڭكى بۇ يىلدىن ئا يىلغىچە نېمە يەيدۇ، نېمە ئىشنى قىلىدۇ، قانچە پۇل تاپىدۇ دېگەنلىدەك، نېمە يەپ، نېمىنى ئىچىپ، نېمىنى كىيىدۇ دېگەنلىدەك، ھەممە نەرسە مۇشۇ، يەنى بۇرۇن قىلىپ بولسىمۇ ئاللا شۇنىڭكى ئىككىنچى تەقسىماتىدا ئاندىن كېيىن بۇ يەردە شۇ 15كە تەقسىم قىلىنىدۇ. تەقسىم قىلغان پەرىشتە بۇنى نېمە قىلىدۇ، ئاندىن تەقسىم قىلىپ يەتكۈزىدۇ ئەمدى. مانا مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ. ئەمدى مۇشۇنداق نېمە ئۇ كېچە دەيدۇ. دېگەندىكى ئائىشەم دېدى، يا رەسۇلۇللا، يوقمۇ ھېچقانداق بىر كىشىدىن، مانا جەننەتكە كىرىدىغان بىر كىشى يوقمۇ؟ مەگەر ئاللانىڭ رەھمىتى بىلەن كىرەمدۇ؟ پەقەت ئاللانىڭ رەھمىتى بىلەن كىرەمدۇ ھەر قانداق ئادەم؟ ئەمەل ئۈچۈن كىردۈرمەمدۇ؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا يوق، ھېچقانداق بىر كىشىكى جەننەتكە كىرىدىغان ھېچقانداق بىر كىشى يوق، پەقەتلا ئاللانىڭكى رەھمىتى بىلەن نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئاللانىڭ رەھمىتى بىلەن كىرىدۇ. ئۇ ئاللانىڭكى رەھمەت، ئاللا ئۆزى رەھمەت قىلسا، ئاندىن كېيىن بۇ ئادەم جەننەتكە كىرەلەيدۇ. بۇ ئادەمنىڭ قىلغان، ئەتكەن ئىشلىرىنىڭكى ئۆزى بۇ جەننەتكە بىۋاسىتە ئۇ كىرگۈزۈشكە سەۋەب نېمە بولالمايدۇ؟ كىردۈرەلمەيدۇ. بۇ ئەمەلچۇ، بۇ نېمە؟ ئۇ سەۋەب. بۇ سەۋەبنى قىلىمىز، شۇ سەۋەب بىلەن ئاللا ئۆزى رەھمەت قىلىدۇ، ئاندىن كېيىن جەننەتكە كىرىدۇ ئەمدى. بۇ ئەمەل كىرگۈزمەيدۇ. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ بۇ. ئۈچ قاتا پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىكى دېدىم مەن، ۋەلا ئەنتە يا رەسۇلۇللا، سىلىچۇ؟ سىلىمۇ ئاللانىڭ رەھمىتىدىن كىرەملا دېسەم، قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۆزىنىڭكى قولىنى ئۆزىنىڭكى بېشىنىڭ چوققىسىغا قويدى. چوققىسىغا قويۇپ دېدىكى، ۋەلا ئەنە، مەنمۇچۇ شۇنداقچۇ، مەن ئۇنداق ئەمەس. لېكىن شۇكى مېنى يېپىپ ئالىدۇ، مېنى ئاللا تائالا ئۆزىدىن بىزنىڭ، ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن نېمە قىلىدۇ، يېپىپ ئالغاندىن كېيىن، يەنى ئۆزىنىڭ رەھمىتى بىلەن يېپىپ، رەسمىي رەھمەت قىلىپ، يۈز يۈز قىلغاندىن كېيىن، مەن ئاللانىڭ رەھمىتى بىلەن مەن مۇشۇنداق نېمە قىلىمەن، جەننەتكە شۇ كىرىمەن دەپ، مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ گەپنى ئۈچ قاتارچۇ دېگەنتى دەيدۇ. مانا بۇ ئىمام بايقەقى دەۋاتۇل كەبىر دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. مانا ئەبى مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا مانا ھەر ئاينا مۇتتەلى بولىدۇ. شاباننىڭكى مانا 15-كېچىسى مۇتتەلى بولىدۇ. يەنى ئاللا تائالا رامىزاندا شاباننىڭ 15-كېچىسى نېمە قىلىدۇ؟ پۈتۈن مەۋجۇداتنىڭ ھەممىسىگە شۇ چاغنىڭ ئۆزىدە نەزەر كۆزى نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى تولۇقى مۇنداق قارايدۇ دېگەن گەپ. يەنى ئۇ يەردە بۇ قاراي دېگەندەك ئۇ چاغنىڭ ئۆزى يەنە يۇقىرىقى نېمىگە چۈشىنىمىز يەنە. ئاندىن كېيىن قاراپ ئاللا تائالا ئۆزىنىڭكى خەلقىنىڭكى ھەممىسى ئۈچۈن، يەنى مۇسۇلمان، مۇئمىن بولغان كىشىلەرنىڭكى ھەممىسى گۇناھى سەغىرنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىنساننىڭ ھەممىسىنىڭ گۇناھى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەغپىرەت چىقىدۇ. لېكىن مۇشرىك ئۈچۈنچۇ گۇناھنى كۆچۈرمەيدۇ. شىرك ئەڭ نېمە ئۇ؟ چوڭ گۇناھ. كۇپۇر، شىرك، دىنسىزلىق، بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. بۇنى گۇناھنى ئۈچۈن كۆچۈرمەيدۇ. ياكى مۇشاھىن، ياكى ئاداۋەت تۇتقان. بىر ئادەم يەنە بىر ئادەمگە ئاداۋەت تۇتۇپتۇ. ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىنى ياكى يوق بىر ئىشنى قىلىش ئارقىلىق، مانا بىر-بىرسى دۈشمەنلەشكەن بولسا، مۇئمىن مۇسۇلمانلار ياكى مۇسۇلمانلارنىڭ ئۆزى، مانا بۇ ئادەمنىڭكى گۇناھىنى ئاللا نېمە قىلمايدۇ؟ كۆچۈرمەيدۇ. بىر-بىرسىگە دۈشمەنلىشىش، بىر-بىرسى سەت كۆرۈش، ئۆچ كۆرۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزى ئەسلى ئىمانى بار. مانا ئەسلى مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى بۇ ئىماننىڭكى مۇقتەزاسىغا نېمە ئۇ؟ زىت. ھەرگىزچۇ ئۇنداقچۇ قىلمايدۇ. بىر-بىرسى بولمايدۇ. بۇنداق ئادەمنىڭكى گۇناھىنى ھەر قانچە نېمە بولسىمۇ، قوپ ئاشۇنداق قىلىپ كەتسىمۇ، ئاللا كۆچۈرمەيدۇ دەيدۇ. بەك ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ، ئاداۋەت ساقلاش. مانا بۇ ھەدىسنى ئىمام ماجە، ئىبن ماجە رەھمەتۇللا رىۋايەت قىلدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. ۋە بۇ ئەمر ئىبن ئاسنىڭكى رىۋايىتىدە باردۇر، ئىللەسنەين. پەقەت ئىككى ئادەم بار، بۇنىڭكى گۇناھى مەغپىرەت قىلمايدۇ. بىرسى نېمە؟ مۇشاھىن. مۇشاھىن دېگەن نېمە؟ يەنى ئۇ ئاداۋەت تۇتقۇچى. ئاداۋەتلىشىپ قالغۇچى بىر-بىرسى بىلەن. بۇنىڭ گۇناھىنى ئەپۇ قىلمايدۇ. يەنە بىرسى نەپسىنى ئۆلتۈرگۈچى. ئانىدىن مۇشرىكتە ما رىۋايەتتە بىر ئادەمنى ھەقسىز نېمە قىپتۇ؟ ئۆلتۈرۈپتۇ. سەۋەبسىز. يەنى شەرئىينىڭ ئۇ يەردە نېمىسى يوق، ئۆلتۈرۈش ھەققى يوق. مانا مۇشۇ ئادەمنى نېمە قىلىپ ئۆلتۈرۈۋېتىپتۇ. بۇنىڭكى مانا گۇناھىنى ئاللا نېمە قىلمايدۇ؟ ئەپۇچۇ قىلمايدۇ. يەنى دېمەكچى بولغىنى، بۇ ئىسلامغا خاس، مۇسۇلمانلارغا خاس بولغان نېمە بۇ؟ گەپ سۆز دېمەكچى ئەمدى. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەلى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بولسا، مانا شاباننىڭكى يېرىمى بولسا، يەنى 15 بولسا، شۇ كېچىنىڭكى ئۆزىدە نېمە دەيدۇ؟ تۇرۇڭلار. مانا شۇ كېچىچۇ، مانا ئىبادەت ئۈچۈن نېمە قىلىڭلار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇرۇڭلار. ۋە شۇ كۈنى نېمە قىلىڭلار؟ روزا تۇتۇڭلار. جەزمەن ئاللا تائالا بۇ كېچىدە مانا نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. كۈن ئولتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بىرىنچى قات ئاسمانغا نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، نېمە دەيدۇ؟ ئەلا مىن مۇستەغپىرىن فەئەغفىرۇ لەھ. ئاگاھ بولۇڭلار، ئىستىغپار ئېيتقۇچىدىن بارمۇ؟ مەن ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمەن؟ كەچۈرىمەن. يەنى گۇناھىنى تەلەپ قىلىدىغان، گۇناھىنىڭكى مەغپىرىتىنى تەلەپ قىلىدىغان، ئەپۇ قىلىشنى تەلەپ قىلىدىغان مۇشۇنداق بىر كىشىلەر بارمۇ؟ كىشى بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇ كىشىنىڭكى نېمىسىنى، گۇناھىنى ئەپۇ قىلىمەن. ئايا رىزىق تەلەپ قىلغۇچى بارمۇ؟ مەن ئۇ ئادەمگە نېمە قىلىمەن؟ رىزىق بېرىمەن. ئايا بىر مۇسىبەت، بىر ئىشقا مۇپتىلا بولغان، ئىبتىلا بولغان، مۇپتىلا بولغان، گىرىپتار بولۇپ قالغان، يا ئاغرىپ قالغان، يا كەمبەغەل بولۇپ قالغان، يا مۇشۇنداق ۋەيرانچىلىق بولغان، مۇشۇنداق خاپىلىققا دۇچار بولۇپ قالغان دېگەنلىدەك مۇشۇنداق بىر ئىنسان بارمۇ؟ مەن ئۇ ئادەمنى شۇ خاتىرجەم قىلىمەن دەپ، مانا شاباننىڭكى 15- كېچىسى، مانا كۈن ئولتۇرغان تارتىپ تاڭ ئاتقۇچىلىك بولغان ئارىلىقتا ئاللا مانا مۇشۇنداق دەپچۇ تۇرىدۇ دەيدۇ. ئەلا كازا، ئەلا كازا. ئايا مۇشۇنداق ئىش بارمۇ؟ ئايا مۇشۇنداقلار بارمۇ؟ دەيدۇ. ھەتتاكى نېمە قىلغاي؟ تاڭ ئاتقاي. تاڭ ئاتقاي، تاڭ ئاتقىچە مانا ئاللا مانا مۇشۇنداقچۇ دەپ تۇرىدۇ دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئىبن ماجە رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنى دېمەك، شاباننىڭكى 15 بولغان كۈندۈز ھەم 15 بولغىنىكى بولغان شۇ كېچىنىڭكى ئۆزى كۈن مانا ئولتۇرغان تارتىپ تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىق ناھايىتى ئۇلۇغ ۋاقىت ئەمدى. ناھايىتى ئۇلۇغ ۋاقىت. مۇشۇنداق قىلىش شۇ كېرەك ئەمدى. ئەمدى بۇنىڭدىن ئەمدى رامزان ئېيى شۇ، رامزان ئېيىمۇ ئۇلۇغ. بۇمۇ كاتتا، ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن يەنە توغرىدا، كىتابى سومدا كېلىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.